ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك پىدائىيلار ئېكرانىنىڭكى كۆرۈرمەنلىرى. بۈگۈنكى قۇرئاندىن نەزەر پروگراممىمىزنىڭ 71-سانىدا ئىسلام زادى نېمە دېگەن چوڭ تېما ئاساسىدا قوشۇمچە كىچىك تېمىلاردىن مەدەنىيەتمۇ، ئۆرپ-ئادەتمۇ دېگەنگە ئوخشاش تېمىلاردا ئۇستاز كېرەم زاھىر بىلەن 71-سان سۆھبىتىمىزنى ئېلىپ بارىمىز. ئەسسالامۇئەلەيكۇم ئۇستاز، قانداق ئەھۋاللار، ياخشىمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. قانداق ئەھۋاللار، ئىمان تولدىمۇ؟ ياخشى، ياخشى. مەن ئىزىن بەرسىلە، رۇخسەت بەرسىلە، مۇشۇ قىسقىچە بىر مەزمۇننى بولدى، بولدى. ئوقۇپ كېتەي. تامام. بىزنىڭكى پىدائىيلار ئېكرانىنىڭكى قۇرغۇچىسى ئەخمەت پىدائىي قېرىندىشىمىز قىسقىچە پروگراممىنىڭ مەزمۇنىنى مۇشۇ بويىچە يېزىلىق، بىز بىر كۆزدىن كەچۈرۈۋېتىلى. ئىسلام زادى نېمە؟ مەدەنىيەتمۇ، ئۆرپ-ئادەتمۇ، مىراسمۇ، ئۇدۇممۇ، تۇمارمۇ، ماركىمۇ، ياكى بولمىسا ساقالدىن سەللە تونغىچە، بازاردىن مازارغىچە، قىياپەتتىن سالاھىيەتكىچە ئىسلام نامى بىلەن مۇسۇلمانلىق ئوبرازلىرىمىزغا ئۆزلەشتۈرۈپ كەلگەن نۇرغۇن ئىشلارغا ئىبادەت ۋە ئادەت نۇقتىسىدىن قاراپ كۆنۈپ كەتتۇق. نەتىجىدە ئاتا-بوۋام قىپتىكەن، باشقىلارمۇ قىلىۋېتىپتۇ. دېمەك، قىلسا بولىدىكەن، قىلىشىمىز كېرەككەن دېگەنگە ئوخشاش چۈشەنچە بىلەن، يەنى مايمۇنلارچە ياشاپ كەلدۇق. يەنى تەقلىد بىلەن دېمەكچى. ئەمدى بولسىمۇ ئۆزىمىز ئېتىقاد قىلىۋاتقان دىنىي ئىسلامنىڭ زادى نېمە ئىكەنلىكى ھەققىدە ئازراق ۋاقتىمىزنى ئاجرىتىپ، مەزكۇر پروگراممىغا بىر دىققەت بەرگەيسىلەر. ئەي ئەزىز ۋەتەنداشلار! سەمىمىي تىلەك ۋە نىدالىرىمىز بىلەن پىدائىيلار ئېكرانىنىڭكى تەمەننىسى بۇ، ئارزۇسى، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا ئۇستاز، شۇ ئىسلام زادى نېمە؟ بىزگە قۇرئاندىن نەزەر ئارقىلىق بىرلىكتە شۇنى مۇزاكىرە قىلساق. قېنى مەرھەمەت ئۇستاز. بولدى. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ھۆرمەتلىك قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. بۇ مەزمۇن بىر تالدىن بىر تالدىن دېگەندەك، ئەسلىدە يۇقىرىقى 70 قىسىمنىڭ ئىچىدە بىرەر قۇر پارچە-پارچە ھالەتتە سۆزلەنگەن بولسىمۇ، ئەمما پۈتۈن ھالەتتە بىر سۆزلەنمىگەن. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مۇشۇ بىر پۈتۈن قىلىپ، مۇشۇنىڭ ئۆزىنى ئىسلام بىلەن ئۆرپ-ئادەتنى، ئىسلام بىلەن مەدەنىيەتنى، ئىسلام بىلەن ئۇدۇم، يەنى تارىختا ئاتا-بوۋىمىزدىن قېلىپ قالغان نەرسىلەرنى ئاجرىتىش مەقسىتىدە بۈگۈن مۇشۇ پروگراممىنىڭ ئۆزىنى قىلىش ھالىدا تۇرۇۋاتىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئىسلام بىر مىللەتنىڭ ئۆرپ-ئادىتىمۇ دېگەن ۋاقتىدا، ئەمدى بىز بۇ ھازىرقى ۋاقتىدا كېلىنەكسەل، يەنى ئەنئەنىۋى ئىسلام بىلەن قۇرئان زىكرى قىلغان ئىسلامنىڭ ئۆزىنى بىز سېلىشتۇرغان ۋاقتىمىزدا ئايرىلدى بۇ نەرسە. ھازىرقى ئەنئەنىۋى، يەنى ئىسلام دۇنياسى ئېتىقاد قىلىپ كېلىۋاتقان، ئەمەل قىلىپ كېلىۋاتقان ئىسلام مەدەنىيەت، يەنى ئىسلامنىڭ بىر قىسمى مەدەنىيەتكە تەۋە ۋە بىر قىسمى ئۆرپ-ئادەتكە تەۋە ۋە بىر قىسمى ساقال-ۋۇرۇت، سەللىگە تەۋە ۋە بىر قىسمى تىل-يېزىققا تەۋە ۋە بىر قىسمى شۇ يەردىكى ئۆزى، ئاشۇ ئوتتۇرا شەرق، بولۇپمۇ مەككە، مەدىنە ئەتراپىدىكى دەل-دەرەخ، سۇ، ئاشۇ ھايۋاناتلاردىن تارتىپ ئاشۇنىڭغا ئۆزى مۇناسىۋەتلىك نەرسىلەرگە تەۋە بولۇپ كەلگەن. يەنى ئەرەبلەرنىڭكى ئۆرپ-ئادىتىنى باشقا باشقا مىللەت ئىسلام دەپ كېلىكلىك. مىسال، ئۆرپ-ئادەت دېگىنىمىزدە، ئەرەبلەرنىڭكى، مىسال، ساقال قويۇش ئۆرپ-ئادەتلىرى، داپ چېلىش ئۆرپ-ئادەتلىرى، مەسىلەن، مەدەنىيەت ساھەسىدە داپ چالىدىغان، مۇزىكا مەدەنىيىتىدە داپ چالىدىغان ئىشلىرى بار. چالسا بولىدىغان، مەسىلەن، داپ چالسا بولدى دەيدىغان ئىشلار بار بىزنىڭكى موللاملاردا. قالغان دۇتار تامبۇرنى چالسا بولمايدۇ دەيدىغان نەرسىلەر بار. ئاندىن كېيىن ئەرەبنىڭكى كىيىم-كېچەكلىرى، مەدەنىيەت ساھەسىدە، ئەرەبنىڭكى ئاتا-بوۋىلىرىدىن قېلىپ قالغان ئۆرپ-ئادەتلىرى، بۇ نەرسىلەر ھەممىسى ئىسلام بولۇپ كەلگەن. يەنى ئەنئەنىۋى ئىسلام مانا مۇشۇ نەرسىلەردىن ئىبارەت. يەنى ئەنئەنىۋى ئىسلامنىڭكى بىر قىسمى يەنە مۇشۇ نەرسىلەردىن ئىبارەت، يەنى. مىسال، مۇزىكىغا كەلگەن چاغدىمۇ بىزنىڭكى موللاچاقلىرىمىز داپ چالسا بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن چاغدا داپ چېلىپ كۈتۈۋالغان. دۇتار تامبۇر چالسا بولمايدۇ دەيدىغان مۇشۇنداق ئادەتلەر بار. ئەمدى بۇ ئۆرپ-ئادەت، بۇ مەدەنىيەت ساھەسىدىكى نەرسىنى ھەقىقىي ئىسلام، يەنى قۇرئاندىن ئىبارەت، قۇرئان ئۆزى تەسۋىرلىگەن ئىسلام قانداق قارايدۇ دېگەن ۋاقتىدا، ئۆرپ-ئادەت، مەدەنىيەت ساھەسىگە ھېچقانداق توسقۇنلۇق قىلمايدۇ. ئىسلام دىنى ھەرقانداق مىللەتنىڭكى مەدەنىيىتىگە، ئۆرپ-ئادىتىگە توسقۇنلۇق قىلمايدۇ. پەقەتلا شۇ ئۆرپ-ئادەتنىڭ ئىچىدە ئىنسانلارنى چىرىكلەشتۈرىدىغان، ئىنسانلارنى ھاۋايى ھەۋەسكە باشلايدىغان، يامان يولغا باشلايدىغان مۇشۇنداق نەرسىلەرنى چەكلەيدۇ قۇرئان. مەسىلەن، كىيىم كىيىشكە بولىدۇ، ھەرقانداق بىر كىيىمنى كىيىشكە بولىدۇ. ئەمما ئۇ كىيىمنى ئاش ياپ دېگەن، قۇرئانى كەرىمدە يېپىشقا بۇيرۇغان، يەنى يېپىش شەرت بىلەن كىيىشكە بولىدۇ. يەنى قۇرئان مانا مۇنداق ئۆزى ئۇنى تەرتىپكە سالىدۇ ئەمدى. ئۇ قايسى مىللەتنىڭ كىيىم بولۇشىدىن قەتئىينەزەر، يەنى بىزنىڭكى ھازىر نۇرغۇن ئالىملىرىمىز، ئالىملىرىمىزنىڭ ئائىلىسىدىكىلەر، ئۇنىڭ ئەگەشكۈچىلىرى ئەرەبلەرنىڭكى، پاكىستانلىقلارنىڭكى، تۈركلەرنىڭ كىيىمىنى ئىسلامىي كىيىم قىلىپ كىيىدىغان مۇنداق ئادەت شەكىللىنىپ كېتىپتۇ. مەسىلەن، تۈركىيەدەك بىر يەردىمۇ ئەرەبنىڭكى قارا كىيىملىرىنى كىيىش، مەسىلەن، ئادەتكە ئايلانغان. ئەمما ئۇ ھەرگىزمۇ ئۆزى قۇرئانى كەرىم ئۇنداق قارا كىيىم كىيىش ياكى ئەرەبنىڭ كىيىمىنى كىيىش دېگەن بىر نەرسىنى ئىسلامدىن قىلىپ سانىغان ئەمەس. بۇ يەردە قانداق قىلىدۇ دېگەن ۋاقىتتا، ئىسلام قانداق رەڭدىكى كىيىمنى كىيىشتىن قەتئىينەزەر، ئۇ كىيىم شۇ ئۆزى كىيگۈچىنىڭكى ئۆرەت دېگەن يەرلىرىنىڭ ئۆزىنى، ئايال بولسا ئەۋرىتىنى ۋە باشقىلارنىڭكى ھەۋىسىنى قوزغايدىغان يەرلىرىنىڭ ئۆزىنى يېپىش شەرتى، يېپىشنى شەرت قىلىدۇ، مىسال. بۇ پىرىنسىپ، بۇ قۇرئاندىكى كىيىم ساھەسىگە قويغان ئىسلامنىڭكى پىرىنسىپى. ئاش پىرىنسىپ ئىچىدە كەيسە، ئۇ قايسى مىللەتنىڭكى كىيىمىنى، مەسىلەن، ئۇيغۇرلار ئۆزىمىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ كىيىمىنى، كىيىمى بىلەن شۇ قۇرئانى كەرىم يېپىشقا بۇيرۇغان يەرنى يېپىش شەرتى بىلەن كەيسەك، بۇ نېمە دېگەن بولدى دېسە، ئىسلامغا ئۆزى بويسۇنغان ھالەتتە، يەنى ئىسلامغا ئەمەل قىلغان ھالەتتە كىيىم كىيگەنلىك بولۇپ ھېسابلىنىدىغانلىقىنىڭ ئۆزىنى بىلدۈرىدۇ دېگەن گەپ. مىسال، بىز ۋەتەندىكى ۋاقتىدا تۇڭگانلارنى كۆرەتتۇق. تۇڭگانلارنىڭكى خوتۇنلىرى ئادەتتە لېچەك دېگەن بىر نەرسە بار، لېچەك چىگىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ كوپتىنى كىيىدۇ. كوپتىنىڭ ئۆزى سەل، ئۆزى يانپەشنى ئازراق ياپقۇدەك قىلىپ، بەزەنلەر ئازراق ئۇزۇنراق كىيىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆزى ئىشتان كىيىدۇ. ئادەتتە يوپكىمۇ كىيمەيدۇ. ئاشۇنداق ئۆزى كىيىنىدۇ. بۇلارنىڭكى كىيىم مەدەنىيىتى ئاشۇنداقكەن، ھەم ئاشۇ كىيىم بىلەن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە يېپىڭلار دېگەن يەرنىڭ ئۆزىنى ئاشۇ كىيىم بىلەن يېپىقلىق. ئۇ كىيىم ئۆزىنىڭ تۇغان تۇرقىدىن ئۇنىڭكى تۇڭگان مۇسۇلمانلار ئىكەنلىكىنىڭ ئۆزىنى ئىپادىلەيدۇ. يەنى تۇڭگانلارنىڭ ئىچىدىن مۇسۇلمان بولغانلار ياكى بولمايدۇ، خىتاينىڭ ئىچىدىن مۇسۇلمان بولغان خىتايلار دېگەن ئۆزى نېمىدە ئۆزى بىر ئۇقۇمنى بېرىدۇ، بىر ئىشارەت بېرىدۇ يەنى. خۇددى شۇنىڭغا ئوخشاش بىزنىڭكىچۇ دېگەن ۋاقىتتا بىزنىڭكى ئاياللىرىمىز، مەسىلەن، ئەتلەس كۆينەك ئوخشاش نەرسىلەرنى كىيىدۇ. ئۇ كىيىم بىلەن ئاللا تائالا ياپ دېگەن يەرنى يېپىش شەرتى بىلەن كىيسە، شۇ ئاللا تائالا كىيىمگە بولغان، كىيىم كىيىشكە بولغان پىرىنسىپقا ئەمەل قىلغان بولىدۇ. ئۇ بىزنىڭكى ئەتلەس كۆينەكنى كىيىپ تۇرۇپ، ئۇ ئاياللىرىمىز ئاللا تائالا ياپ دېگەن يەرنى ياپقان بولسا، يېپىپ ئاشۇ كىيىمنى كىيگەن بولسا، ئۇنىڭكى كىيىمىدىنلا تونۇۋالغىلى بولىدۇكى، ئۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئىكەن ماۋۇ دېگەننى بىلدۈرىدۇ. يەنى بۇنىڭدىن نېمە دېگەن بولدى دېسە، ھەر مىللەت ئۆزىنىڭكى مىللىي كىيىمى ئارقىلىق ئاللا تائالا ياپ دېگەن يەرنى ياپقان بولسا، ئۇ ئاللا تائالا پەرز قىلغان پەرزنىڭ ئۆزىنى ئادا قىلغان بولدى دېگەن گەپ. يەنى بۇ قۇرئان نېمە دېگەن بولدى شۇ ۋاقىت دېسە، قۇرئانى كەرىم ھازىرقى ئۆزى ئەنئەنىۋى دىننىڭ ئۆزىدە بۇ ئىسلام ئۆرپ-ئادەت ئىسلامغا ئايلىنىپ قالغان. ئەمما قۇرئانى كەرىم كۆرسەتكەن، قۇرئانى كەرىمدىكى ئىسلامچۇ دېگەن ۋاقىتتا قۇرئانى كەرىم ئۆرپ-ئادەتنى ئۆزى ئىسلام دەپ سانىمايدۇ. ئۆرپ-ئادەتكە قويغان شەرتلەرنىڭ ئۆزىنى، پىرىنسىپلارنى ئىسلام دەپ سانايدۇ يەنى. قۇرئانى كەرىم بىر ئۆزى ھېلىقى نېمىگە ئوخشاش؟ نىزامنامە، بىر ئىنسانىيەتكە بەرگەن بىر نىزامنامە بولغاچقا، بۇنىڭ ئىچىدە پەقەت پىرىنسىپ ئاساس قىلىنىدۇ. يەنى كىيىم كىيىشكە، ئەرلەر قانداق كىيىم كىيىدۇ، مەسىلەن، ئەرلەر نەرىنى يېپىش كېرەك، ئاياللار قەيەرنى يېپىش كېرەك، مىسال. بۇ قۇرئانى كەرىمدە ئاشۇ بەلگىلەنگەن. ئەرلەر، مەسىلەن، ئۆرەتنى يېپىش كېرەك، ئاياللار ئۆرەتنى يېپىش كېرەك ۋە باشقىلارنىڭ ھەۋىسىنى قوزغايدىغان يەرلىرىنى يېپىش كېرەك. بۇ ئىككى شەرتى بار ئاياللارغا. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئۇ ئىسلامنىڭكى كىيىم كىيىش پىرىنسىپىغا ئەمەل قىلغان بولدى دېگەن گەپ. ئۇنىڭكى قايسى مىللەت ۋە قايسى ئۆزى قەبىلىدىن بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنىڭكى كىيىمى قانداق بىر مىللەتنىڭ كىيىمى بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ قۇرئانى كەرىم ياپ دېگەن يەرنى ياپقانلا بولسا، ئۇ ئادەم ئىسلام دىنىغا ئەمەل قىلغان بولدى، يەنى ئىسلام دىنىنىڭكى كىيىم كىيىش پىرىنسىپىغا ئەمەل قىلغان بولدى دېگەن گەپ. مەسىلەن، نېمىدە ئۆزى ئىسلام، يەنە ساقال-بۇرۇت، تاماق، كىيىم-كېچەك، ھازىر كىيىم-كېچەكنىڭ گېپىنى قىلدۇق. بۇ نەرسىلەرمۇ دەپ دېگەن سۆزلەر باركەن بۇ نېمىدە. قۇرئانى كەرىمدە، مەسىلەن، ئاشۇ ئۆرپ-ئادەتنىڭ ئۆزىمۇ، مۇشۇ ساقال-بۇرۇتنىڭ ئۆزى ئاشۇ ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتتىكى ئۆرپ-ئادىتى. ئۇ ۋاقىتتا، مەسىلەن، ئەرەبلەرلا ئەمەس، بىزنىڭ ئاشۇ ئەجدادلىرىمىزنىڭكى ئاشۇ ھېلىقى كۇچادىكى ياكى قىزىلدىكى مىڭئۆينىڭكى نېمىلىرى كىرسە، ھەتتا خىتايلارنىڭمۇ شۇ ۋاقتىدا ساقاللىرى بولغان، مىسال. سۇ بويىدا دېگەن ئۆزى، نېمە، ھېلىقى نېمە، ھېلىقى بىر كىنولىرى بولغان خىتاينىڭ كونا كىنولىرى. ئاشۇ كىنونىڭ ئۆزىدىمۇ شۇ كونا ئۆزى بۇرۇنقى خىتايلارنى تەسۋىرلىگەن ۋاقتىدا ساقاللىق شۇنداق خىتايلار چىقىدۇ-دە. ئۇ ۋاقىتتىكى ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭكى شۇنداق ئۆزى ئورتاق بىر ساقال قويىدىغان ئادىتى بولغان-دە. ئەمما بۇنىڭ ئۆزىنى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېلىقى ساقالنى كەڭ قويۇڭلار، بۇرۇتنى، نېمە، قىسقا قويۇڭلار دېگەن بىر نېمىسى بار. ئۇنىڭدىن ئۆزى مانا ساقال قويۇشنىڭ ئۆزى سۈننەت ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساقال قويغان، ئۇنىڭغا ئاساسەن ساقال قويۇشىمىز كېرەك دېگەن مۇشۇنداق ئۆزى بىر سۆزلەر بار. بۇنىڭ ئۆزى ھېچقانداق ئۆزى بىر دىننىڭكى پىرىنسىپلىرىغا ياتمايدۇ. يەنى مانا شۇ ئېيتقان ۋاقتىدا ئۆرپ-ئادەت بولۇپ كەلگەن نەرسە، شۇ زامانلاردا ھەممە ئادەم، مەسىلەن، كارل ماركسنىڭكى مۇشۇ ۋاقىتتا ساقاللىرى بولغان، بۇنىڭدىن 100 يىلغا يېقىن بۇرۇن ياشىغان ئادەملەر، ئاشۇ ئادەملەرنىڭكى ساقاللىرى بولغان. ئۇ ساقالنىڭ بولۇشى ئۇ ئادەمنىڭكى ئىمان، ئېتىقاد ياكى مۇسۇلمان ئىكەنلىكىنى ئىپادىلەيدىغان بىر نەرسە ئەمەس. بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، شۇ ۋاقىتتىكى ئىنسانلارنىڭكى قىلىپ كەلگەن، ئەرلەر ئۆزى قويۇپ كەلگەن بىر ئادەت بولۇپ كەلگەن نەرسە. ئۇنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدىن مىسال، ئىككى ئادەمنىڭ ساقىلى توغرۇلۇق ئىبارە بار. بىرسى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئىنىسى ھارۇن ئەلەيھىسسالامنىڭ ساقىلى ھەققىدە بىر ئايەت بار. مۇسا ئەلەيھىسسالام ھارۇننىڭكى ساقىلىدىن تۇتۇپ سۆرىدى دېگەن بىر ئايەت. يەنە بىر يەردە پىرئۆننىڭكى ساقىلى چىقىدۇ قۇرئاندا. باشقا ھېچقانداق ساقال چىقمايدۇ. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ ئادەم ئەگەر جەمئىيەتكە قارىتا قويسا ئۆزىنىڭ ئىشى، قويمىسا ئۆزىنىڭ ئىشى، ھېچقانداق ئۇ ساقال قويۇش بىلەن ساۋاب بولىدىغان، ساقالنى ئېلىۋېتىش بىلەن گۇناھ بولىدىغان بۇنداق بىر ئىش يوق. يەنى ساقال قويۇش ھېچ نەرسە ئەمەس، يەنى ئادەت، مۇنداق ئېيتقان ۋاقتىدا. بۇ سۈننەت ۋە ھاكازا دېگەن ھەممىسى ئۆزى بىكار گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ساقىلى بار دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب، ئاش ئەبۇ سۇپيان ھەممىسىنىڭ ساقىلى بولغان شۇ ۋاقتىدا. پەقەت مۇسۇلمانلارنىڭ ساقىلى بولۇپ، باشقىسىنىڭ ساقىلى يوق، بۇنداق ئىشلار يوق شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مەسىلەن، ئۇبەي ئىبن سۇلۇلغا ئوخشاش مۇناپىقلارنىڭ ساقىلى بار. دېمەك، بۇ ساقال شۇ ۋاقىتتىكى ئەرلەر ھەممىسى قويىدىغان نەرسە ئىدى. ھازىرقى ۋاقىتتا ئىنسانلار ساقال قويمايدۇ، كۆپىنچىلىرى. بۇ ساقال قويمىغاننىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى گۇناھكار بولۇپ كەتكەنلىكىنىڭكى، سۈننەتنى ئادا قىلمىغانلىقى كېلىپ چىقمايدۇ. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ساقال قويۇش سۈننەت ئەمەس. ھېچ نەرسە ئەمەس، مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا. قويسا ساۋاب بولىدىغان، قويمىسا گۇناھ بولىدىغان بىر نەرسە ئەمەس. خالىسا قويسۇن، خالىمىسا قويسۇن. ھازىرقى ۋاقىتتا نۇرغۇنلىغان ما ياۋروپالىقلار قويۇۋالىدۇ ساقالنىڭ ئۆزىنى. دېمەككى، بۇنىڭ ئۆزى ھېچقانداق بىر نەرسە ئىپادىلىمەيدۇ، يەنى. ما يەردە ھېلىقى پەيغەمبەرنىڭ ساقىلى دەپ، ساقىلى شەرىپ دەپ، 40 دانە بولاققا يۆگەپ بۇنىچۇ. ئاينا كۆرگەن ۋاقتىدا ئېچىپ، ئۇنى سەپكە تۇرغۇزۇپ ئىنسانلارنىچۇ، قاتار، ھەتتا ئاشۇ كۆرىمەن دەپ، ئاشۇ ھېلىقى قىستاڭچىلىق بولاپ، تاس قالىدۇ بىر-بىرىنى دەسسەپ ئۆتۈپ كەتكىلىچۇ. ئۇ دەرىجىدە ئەمدى شېرىك نەرسىلەر بار-دە ئەمدىچۇ. توغرا، توغرا. ئەمدى ساقالنى ئاشۇ يەرگە ئاپىرىدىغان. ھە. مەن ئۇلارغا شاھىت بولدۇم. توغرا. دەپ قويدى ئەمدى گەپنىڭ ئاخىرىدا. ئۇنى بىز ماۋۇ نورۋېگىيەنىڭ بېرگېندا بىز ياشاۋاتقان ۋاقتىدا مۇشۇ پېتوچىلنىڭكى مەسچىتىنىڭكى ئىمامى رامىزان ئىمام دېگەن بىر كىشىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساقىلى دەپ بىر تال بىر شېشىنىڭ ئىچىدە بىر تال تۈككەن. ئاشۇنى ئەكىپتىكەن، تۇتۇپ تۇرىدۇ، ھەممە ئادەم قاراپ ئۆتىدۇ. نۇرغۇنلىرى ئۇنىڭغا سۆيۈپ كېتىدۇ، ئانداق بىر ئىشلار بولغان شۇ ۋاقتىدا. مەن مۇنداق قاراپ قويۇپ ئۆتۈپ كەتكەنتىم. ئەمما بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بولسىمۇ، ئۇنىڭ ئۆزىگە ئۇ قەدەر ھېلىقى خۇدانىڭ ئورنىغا ئەچىقىپ تۇرۇپ، ئۇنىڭغا ئۇنداق بىر مۇئامىلە قىلىش پۈتۈنلەي توغرا ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ بىزگە ئوخشاش بىر ئىنسان، ئۇنىڭغا بىر ئىنسان قىلغان، يەنى ياخشى بىر ئىنسان قىلغان مۇئامىلىنى قىلىش لازىم. ئەمما ئۇنىڭدىن ئارتۇق ئۇنى ئۇلۇھىيەت دەرىجىسىگە ئەچىقىپ تۇرۇپ بۇنداق قىلىشنىڭ ئۆزى پۈتۈنلەي شېرىك ياتىدۇ. ھازىر مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كىيىملىرى دەيمىز، قىلىچلىرى دەيمىز، ئاشۇنىڭغا ئوخشاش ئۆز ساقاللىرى دەيمىز، ئاشۇنداق نەرسىنى كۆرگەن ۋاقتىدا ئۇنىڭغا ھېلىقى تاۋاپ قىلىپ قىلىشنىڭ ھەممىسى نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ ئەگەر ئاشۇنىڭغا ناھايىتى قاتتىق ئېتىقاد بىلەن ئۇنى شۇ ھېلىقى ئۆزىگە بىر شاپائەت قىلىدىغان دەرىجىدە ئاشۇنداق بىر چۈشەنچە بىلەن قىلغان بولسا، ئۇ ئادەم شېرىك كەلتۈرگەن بولىدۇ. ئۇنى قىلغان ئىشىنىڭ ھەممىسى نۆلگە تەڭ بولىدىغان گەپ. ئەمدى ماۋۇ مۇزىكا ساھەسىدىمۇ بايا ئاز نېمە قىلىپ قالدۇق. يەنى ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقتىدا داپ چالغان بىر ئىشلىرى بولغان. ئەمما ھەر مىللەت ئۆزىنىڭكى مۇزىكا ئەسۋابلىرىنىڭ ئۆزىنى چېلىشقا بولىدۇ. پەقەت بۇ يەردە چەكلەنگەن نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، مۇزىكا چېلىنىدىغان ئاۋۇ ھېلىقى تېكىستنىڭ ئۆزى بۇ سۆز بولغانلىقى ئۈچۈن بۇنى سۆز تۈركۈمىدىن قاراپ چىقىش كېرەك. شۇ ۋاقىتتا ئۇ يەردە ئېيتىلىدىغان ھېلىقى ناخشا ياكى بولمايدۇ ھېلىقى شېئىرنىڭ ئۆزى بۇنىڭ ئىچىدە غەيۋەت شىكايەت بارمۇ؟ بىرسىگە بۆھتان چاپلاش بارمۇ؟ بىرسىگە ھاقارەت قىلىش بارمۇ؟ بىرسىنى ئۇلۇھىيەت دەرىجىسىگە ئەچىقىدىغان ئۆزى مەدھىيەلەش بارمۇ؟ مۇشۇنداق نەرسىلەرگە دىققەت قىلىش لازىم. ئەگەر ئۇ شېئىر، ئۇ ناخشىنىڭ ئىچىدە، مەسىلەن، بىزنىڭ شۇنداق گۈزەل ناخشىلىرىمىز بار. ئاتا-ئانىغا ھۆرمەت قىلىش، ۋەتەن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىش، ياخشى ئىش قىلىش، ياخشى ئادەم بولۇش، بىلىملىك ئادەم بولۇش، بىلىم ئىشقىدا دەيدىغاندەك ئاشۇنداق ناھايىتى گۈزەل ناخشىلار بار. ئەنداق ياخشى مەزمۇندىكى ناخشىلار بولسا، بۇ ناخشىلار ھېچبىر زامان ھارام بولمايدۇ. ئۇنىڭغا ئۆزى مۇزىكا چېلىش ھەم ھارام بولمايدۇ. ئەمما ئۇ يەردە شەھۋانىي ناخشىلار بولسا ياكى ئىنسانلارنى يامان يولغا يېتەكلەيدىغان ناخشىلار بولسا ياكى ۋەھشىيلىككە دەۋەت قىلىدىغان ناخشىلار بولسا، ياكى بولمايدۇ، ھاراق ئىچىشقا ئوخشاش مۇشۇنداق قالايمىقان نەرسىلەرگە دەۋەت نېمە قىلىدىغان، تەرغىب قىلىدىغان ناخشىلار بولسا، يەنى يىغىپ ئېيتقان ۋاقتىدا يامان ئىشلارغا تەرغىب قىلىدىغان، ياخشى ئىشلارنىڭ ئۆزىنى سۆكىدىغان مۇنداق ناخشىلار بولسا، بۇنداق ناخشىلار ھارام بولىدۇ. ئۇنىڭغا ئۆزى ھارام دېگىنىمىز چەكلەنگەن بولىدۇ. قۇرئانى كەرىم چەكلىگەن بولىدۇ. چەكلىگەن ناخشا بولىدۇ. ئەمما ئۇنىڭغا ئۆزى مۇزىكا چېلىشنىڭ ئۆزىمۇ پۈتۈنلەي چەكلىنىدۇ قۇرئانى كەرىمدە. ئۇنى ئېيتىش، ئۇ ناخشىنىڭ ئۆزىنى، ئۇنى تىڭشاش ۋە ئۇ ناخشىغا مۇزىكا چېلىش پۈتۈنلەي ئۆزى قۇرئانى كەرىم چەكلىگەن بولدى. بۇنى قىلىش جىنايەت ھېسابلىنىدۇ قۇرئاندا. يەنى قۇرئان مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا ھەر قانداق بىر ئىشنى، ھەر قانداق بىر ئۆزى، مەيلى مەدەنىيەت بولسۇن، مەيلى ئۆرپ-ئادەت بولسۇن، مەيلى ئۆزى ھەر قانداق بىر ئىشنىڭ ئۆزىنى توغرا قىلىشنى، ياخشى بىر يولغا قارىتا قىلىشنىڭ ئۆزىنى تەشەببۇس قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھەر نەرسىنىڭكى، قۇرئاندا بار، بۇ ھەر نەرسىنىڭكى ئىككى تەرىپى بولىدۇ. ياخشى، يامان تەرەپ. مەسىلەن، ئىنسانمۇ ياخشى ئىش قىلالايدىغان، يامان ئىش قىلالايدىغان بىر مەخلۇق. ئاللا تائالا ئاشۇ يەردە چەكلىگەن نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، يامان ئىش قىلىش تەرىپىنىڭ ئۆزىنى چەكلەيدۇ. دېمەك، ھەر نەرسىنىڭكى يامان تەرىپىنى چەكلەيدۇ، ياخشى تەرىپىگە يول قويۇقلۇق. مىسالدا، ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئۆزىنى بىلىۋېلىشىمىز كېرەك، پىرىنسىپىنى، بۇنداق پىرىنسىپلارنى بىلىۋېلىشىمىز كېرەك. شۇڭا ھەممە ئىشنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ياخشى تەرىپى بولسا، ئۇنىڭ ئۆزىنى قىلساق بولۇۋېرىدۇ. ئەمما ئۇ ياخشى تەرىپى بولۇشنىڭ سىرتىدا، ئۇ نەرسە ئاشۇنداق باي دېگەنگە ئوخشاش شىرككە ئاپىرىدىغان، مۇنداق شەكىلدىكى بولۇپ قالسا، ئۇ بولمايدۇ يەنى. ئىسلام بىر مىللەتنىڭ تىلى ۋە يېزىقىمۇ دېگەن ئۆزى، بۇ ماڭا نېمە قىلىپ قاپتىكەن، مۇشۇنىڭ ئۆزىنى كۆردۈرۈپ قويغانتىم. ئەمما ئىسلام بىر مىللەتنىڭ تىلى ۋە يېزىقى ئەمەس. بىز ئاشۇ قۇرئاننىڭكى نېمىلىرىنى، قۇرئان ھەققىدە سۆزلىگەن ۋاقتىدا دېدۇق، قۇرئاننى ھازىرقى ۋاقىتتا ئۇيغۇرچە قۇرئان ھالىتىگە ئەكېلىش كېرەك. يەنى ئۇيغۇرلار ئۇنىڭدىن تولۇق پايدىلىنالايدىغان بىر ھالەتكە ئەكېلىش كېرەك دېگەن توغرۇلۇق بىر توختالغان بولدۇق. يەنى قۇرئانى كەرىمنىكى، ئەرەبچە بولغان قۇرئانى كەرىمنىكى مەزمۇنىنى تەرجىمە قىلىش ئارقىلىق، مەزمۇنىنى ئۆزى يېزىپ چىقىش ئارقىلىق ئۇيغۇرچە، ئۇيغۇرلار ئۇنىڭدىن تولۇق بىر مەنپەئەتلىنەلەيدىغان بىر ھالەتكە ئەكېلىش، بۇ ناھايىتى مۇھىم. بىزنىڭكى مەن ماۋۇ ئوتتۇرا ئاسىيادا بىر 6.5 يىل تۇرۇش جەريانىدا كۆرگەن بىر ئىشلىرىم بار. بىزنىڭكى ئاشۇ چوڭلاردىن مۇشۇ ھېلىقى يېڭى ھايات دەيدىغان، مىسال، ئاشۇنداق ھېلىقى بىزنىڭكى كونا يېزىقتا، يەنى كونا ئۇيغۇر، بىزنىڭكى ئۇيغۇر يېزىقىمىزدا يېزىلغان ئاشۇنداق گېزىت ژۇرنالنىڭ ئۆزىنى ھېچ نەرسىگە ئىشلەتمەي، ئاشۇ 1 مېتىر، 1 مېتىر بولۇپ كەتكۈچە ئانداق يىغىپ قويغان يەرنى كۆرگەنتىم. نېمىشقا يىغىپ قويسىلا دېسەم، بۇ ئەرەبچە يېزىقكەن، ئۇنىڭ ئۈچۈن دەپ ئاشۇنداق يىغىپ قويۇپتىكەن. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ قۇرئانى كەرىمگە ئېتىقاد قىلىشنىڭ سىرتىدا ئەرەبلەرنىڭكى يېزىققىمۇ، ئەرەبنىڭ يېزىقىنىڭ ئۆزىنىمۇ بىر دىن قاتارىدا ھېسابلايدىغان، ئۇنىڭكى تىلىنىمۇ، ئۇ نېمە دەۋاتىدۇ، ۋاي ئاناڭنى دەۋاتامدۇ، ۋاي ياپتۇ ۋايمات دەۋاتامدۇ، ئۇنىڭغا ھېچقانداق ئۆزى نېمە يوق. ئۇنىڭكى ئۆزى ھېلىقى مەنىسىنى چۈشەنگەن نەرسە يوق. بېرىپ ئاشۇ ئۇ ئەرەبچە سۆزلەپلا قويسا، يامان گەپنى قىلىۋاتامدۇ، ياخشى گەپنى قىلىۋاتامدۇ، ئۇنىڭ گېپىمۇ ئۆزى دىن بولۇپ قالىدىغان مۇنداق ئىشلار بولۇقلۇق. دېمەك، بۇ يەردىكى نەرسە بۇ ئەمەس. قۇرئانى كەرىمدە سۆزلىگەن ۋاقتىدا ياخشى سۆزلەش، ئۇ سۆزنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى، سۆزى ئۇ ئادەمنىڭكى قانداق ئادەم ئىكەنلىكىنى ئىپادىلەيدىغان نەرسە. ئۇنىڭ ئۈچۈن تىلى ناھايىتى گۈزەل بولۇش، ئىنسانلارغا گۈزەل ھالەتتە سۆزلەش، گۈزەل نەرسىلەرنى سۆزلەش، بۇ قۇرئانى كەرىم يول قويغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن ئۇ تىلنىڭكىمۇ ئۇسقۇنى يوق دېگەن بىر گەپ بار بىزدە، يامان گەپمۇ چىقىدۇ، ياخشى گەپمۇ چىقىدۇ. بۇ يەردە ئاللا تائالا يامان گەپ چىقىش تەرىپىنىڭ ئۆزىنى چەكلەيدۇ، ياخشى گەپ قىلىش تەرىپىنىڭ ئۆزىنى يول قويۇقلۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئەرەبنىڭكى يېزىقى بولسىمۇ، تىلى بولسىمۇ، ھەر قانداق بىر كىتابى بولسا، ئۇ كىتابنىڭ ئىچىدىكى توغرا نەرسە توغرا بولىدۇ، خاتا نەرسە خاتا بولىدۇ. ئەرەبچە يېزىلغان بولسۇن، نېمىچە يېزىلغان بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنىڭكى ئۆزى ئىچىدىكى نەرسىنىڭكى توغرا خاتالىققا ئەھمىيەت بېرىش كېرەك. ئەسلا ئۇنىڭكى ئەرەبچە يېزىلىپ قالغانلىقىغا ئەھمىيەت بەرمەسلىك كېرەك. يەنە ئىسلام ئاتا-بوۋىلىرىدىن قالغان مىراسمۇ دېگەن بىر ئۆزى، يەنى مىراس قالىدىغان بىر نەرسىمۇ دېگەن ھەققىدە بىر سوئال بار ئىكەن. ئىسلام بىر ئىدېئولوگىيە، يەنى كائىناتنى ياراتقان ئاللاغا ئۆزى ئىشىنىشكە ئاساسلانغان بىر ئىدېئولوگىيە. ۋە ئۇ ئىدېئولوگىيەنىڭكى سىرتىدا ئىنسانلارنىڭكى پۈتۈن سۆز ھەرىكەتلىرى، ئېتىقادلىرىدىن تارتىپ ھەممىسىگە پىرىنسىپ، يەنى بەلگىلەنگەن بىر پىرىنسىپنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ دېسە، ئىسلام دەپ ئاتايمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىسلام ئاتا-بوۋىسىدىن قالىدىغان نەرسە ئەمەس. يەنى مېنىڭكى ئاتا-بوۋامنىڭكى مۇسۇلمان بولۇپ قېلىشى بىلەن مېنىڭكى مۇسۇلمان بولۇشۇم ئۇ ناتايىن. ئەمدى مەن مۇسۇلمان بولۇش ئۈچۈن قانداق قىلىشىم كېرەك دېگەن ۋاقىتتا، مەن ئۇ ئىسلامغا دائىر كىتابلارنى ئوقۇپ، ئۇنىڭدىن تولۇق خەۋەر تېپىپ، ئۇنىڭدىكى ئۇنىڭغا ئىشىنىش بىلەن مەن مۇسۇلمان بولالايمەن. ئىشىنىش ۋە ئۇنىڭغا ئەمەل قىلىش بىلەن. ئۇ ئاتا-ئانىمىز ئۆزى كەلىمە تەييىبىنى ئۆگىتىپ قويۇش بىلەن ياكى بولمايدۇ، ناماز ئوقۇشنى ئۆگىتىپ قويۇش بىلەن ئۇ ئادەم ئۆزىنى مۇسۇلمان ھېسابلاش، بۇ توغرا نەرسە ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ھەر بىر ئۆزى مەن مۇسۇلمان دېگەن ئادەم بولسا، ئۇ ئادەم ئۇ كىتابنى قولىغا ئېلىپ، ئىسلامغا دائىر كىتابلارنى قولىغا ئېلىپ، بولۇپمۇ قۇرئاننىڭ ئۆزىنى قولىغا ئېلىپ، قۇرئاننىڭكى تەرجىمىسىنى ياخشىلاپ ئوقۇپ، تەكرار-تەكرار ئوقۇپ، كاللىسىدىن ئۆتمىگەن يەر بولۇپ قالسا، ئۇنى تەرجىمە قىلالايدىغان ئىنسانلاردىن سوراپ، ئۇنى كاللىسىدىن ئۆتكۈزۈپ قىلىش لازىم. يەنى قۇرئان ناھايىتى كىچىككىنە بىر كىتاب، ئۇنىڭ ئۆزىنى بىر يىلنىڭ ئىچىدە بىر قانچە قېتىم ئوقۇپ چىقىپ بولغىلى بولىدۇ، مىسال. ئاشۇنىڭ ئۆزىنى ياخشىلاپ، ئىككى قېتىم، ئۈچ قېتىم ئوقۇپ چىقسا، ئۇ ئىسلامغا دائىر مەسىلىلەرنى تامامەن بىلالايدۇ. بىلالىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنىڭغا ئىشىنىش بىلەن، ئۇنىڭغا ئەمەل قىلىش بىلەن ئۇ ئادەم مۇسۇلمان بولالايدۇ. بولمىسا، ئاتا-بوۋىسىنى قېلىپ قېلىش بىلەن، ئۇ ئۆزى، مەن ناماز ئوقۇساملا بولدى، مەن ئۆزى ياخشى ئىش قىلساملا بولدى دەپ قويۇش بىلەن بۇ ئىش ئىش بولمايدۇ. يەنى ياخشى ئىشنىڭ ئۆزىنى باشقا بىر دىندىكى ئىنسانلارمۇ قىلىدۇ. ئۇ ئايرىم بىر نەرسە. شۇنىڭ ئۈچۈن ئۆزى ئىمان بىلەن ياخشى ئىش قىلىش، بۇ ناھايىتى مۇھىم. شۇ سەۋەبتىن ھەر بىر ئۆزى مەن مۇسۇلمان دېگەن ئادەم ئۆزىنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتلىكى بولغان كىتابى بولغان قۇرئانى كەرىمنىكى ئاشۇ ئۆزى بىلىدىغان تىلدىكى نېمىسىنىڭ ئۆزىنى، تەرجىمىسىنىڭ ئۆزىنى ياخشىلاپ ئوقۇپ، تەھلىل قىلىپ، تەپەككۇر قىلىپ، ئاندىن كېيىن ئۆزى ئۇنىڭغا بىر ئىشەنچ باغلاش ۋە ئۇنى ئەمەلىيەتتە ئىجرا قىلىش، بۇ ئۆزى ئۇ ئادەمنىڭ ئىسلامغا كىرگەنلىكىنى، ئۇ ئادەمنىڭ ھەقىقىي مۇسۇلمان بولغانلىقىنى ئىپادىلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىزنىكى مۇشۇ قۇرئاننىكى ھازىرقى ۋاقتىدا تۆت تال تەرجىمىسى چىقتىما؟ تۆت تال. ھازىرچە ئىمام ئەمەت يۈسۈپ تامانلام، ئۇندىن كېيىن نېمىنىڭكى، دىنىي ئىشلار ئىدارىسىنىڭكى دەپ چىقارغىنى، ئۇندىن كېيىن ئەنەس ھاجىمنىڭكى، يەنە بىر ھېيت ئاخۇننىڭ بار. شۇ تۆت-بەشتەك باركەن. ھە. ئاشۇ ھازىر تۆت-بەش تەرجىمە باركەن، ئاشۇنىڭ ئۆزىدىن ئاشۇ ھېلىقى بۇ تەرجىمە جىق بولۇپ كەتتى دېمەي، ئاشۇنى ھەممىسىنى ئۇنداق ئوقۇپ چىقساڭلار، ئۇنىڭدا ھېلىقى بىرسى بىر يەرنى ئىپادىلىيەلمىگەن بولسا، يەنە بىرسى ئۇنى ياخشى ئىپادىلىگەن بولىدۇ. ھېلىقى تەرجىمىنىڭ جىق بولغانلىقى مېنىڭچە ياخشى دەپ قارايمەن. چۈنكى ئۇنىڭدىن پايدىلىنىش مەنبە، ئايرىم-ئايرىم مەنبەدىن پايدىلىنىپ، ئۇ ئادەملەر قىلغاندىكىن، ھەر ئادەمنىڭ تەرجىمە قىلىش ئۇسلۇبىمۇ بىراز ئوخشىمايدۇ. شۇنىڭغا توغرا، توغرا. ھەممە ساھەنىڭ ئۆزىنى، ھەممە، ھەر ئۆزى تەرجىمىنىڭ ئۆزىنى ئوقۇپ، شۇنىڭدىن ئۆزىمىزگە كاللىمىزدىن ئۆتكۈزىدىغان مۇنداق بىر ئۆتكۈدەك ياكى ئۆتمەيدىغان يەر بولسا، شۇنى تەرجىمە قىلغان ئۇستازلاردىن سوراش ئارقىلىق ئېنىقلىساق تېخى ياخشى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى پالان تەرجىمە قىلىپ بولغانتى، ئەمدى سەن نېمىشقا تەرجىمە قىلدىڭ دېيىش پۈتۈنلەي خاتا. زامان ئوخشىمايدۇ، ئۇ ھېلىقى چۈشەنچە ئوخشىمايدۇ. قۇرئانى كەرىمگە بولغان قاراش، مەسىلەن، مەمەت سالىھ داموللام 87-يىلى، ئۇ 86-يىلى ئۇ تەرجىمىنى قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئىنسانلار دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا چىقىپ، نۇرغۇنلىغان ئۆزى ئۇ ھېلىقى قۇرئان، يەنى ئىسلامغا ئاساسەن چۈشەنچىلەرنى ھاسىل قىلغان بولىدۇ. شۇنىڭغا ئاساسەن ئۇ قۇرئان تېخىمۇ كەڭ دائىرە تەرجىمە قىلىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئۇنى ھېلىقى ھەر تەرجىمىنى ئوقۇپ كۆرۈش ئۆزىمىزگە پايدىلىق بولىدۇ. بىزمۇ مانا شۇ تەرجىمىلەرنى ئوقۇپ، مىسال، تەرجىمە قىلىشنى ئاشۇنداق ھېلىقى كونا ئۇستازلارنىڭكى تەرجىمە قىلىشلىرىدىن بىراز ئۆگەنگەن يەرلىرىمىزمۇ بولدى. بۇ ناھايىتى ياخشى بىر ئىش. يەنى بىر-بىرىمىزنىڭكى ھېلىقى ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن بىر نەرسىنى 100% قىلالمايمىز. 100%لىك ئىنسان ئەسلا بولمايدۇ. ئەمما بەزى يەرنى خاتا قىلىپ قويغان بولسا، ما گۇينىڭ ئۆزى مۇشۇ يەرنى خاتا قىپتۇ دەپ، ئۇنىڭ ئۆزىنى تىللاپ، ھاقارەتلەپ قىلىشقا ھېچقانداق ھاجەت يوق. ئۇنى توغرا قىلغان يەردىن ياكى بولماي ئۇ كاللىمىزدىن ئۆتمىگەن بولسا، باشقا دىنىي ئالىملاردىن ئۇنى سوراش ئارقىلىق ئۇنى ئۆزى توغرىسىنى چۈشىنىۋالساق بولۇۋېرىدۇ يەنى. يەنى دېمەكچى بولغىنىمىز بۇ يەردە ئاتا-بوۋىمىزدىن مىراس قالىدىغان نەرسە ئەمەس ئىسلام. ھەر بىر ئىنسان ئۆزى ئوڭچىۋاشقا كاللىسىنى ئىشلىتىپ، تەپەككۇر قىلىپ، ئۇ قۇرئاننى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزى بۇ توغرا ئىكەن دەپ ئۇنىڭغا ئىشەنگەندىن كېيىن ئۇ ئۇنىڭغا ئەمەل قىلغاندىن كېيىن ئەمەلىيەتتە ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم مۇسۇلمان بولىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىز دېگەندە ئۇيغۇرلار 1000 يىلدىن بېرى مۇسۇلمان. بىز دېگەن شۇ مۇسۇلمان بولغان ئادەملەر تۇغۇلغاندىن كېيىن بىزمۇ مۇسۇلمان دەپ بۇنداق قاراش بولمايدۇ. ئاشۇنداق قاراشنىڭ سەۋەبىدىن بىز ئىسلامنىڭ ئىچىگە كىرىپ قالغان، مەسىلەن، نۇرغۇنلىغان خۇراپاتلار، نۇرغۇنلىغان بىزنىڭ مىللەتنى ۋەيران قىلىۋاتقان نەرسىلەرنىڭ كىرىپ قالغانلىقىدىن ھېچقانداق خەۋىرىمىز يوق. شۇنى ئىسلام دەپ ئۆزى قوبۇل قىلىپ، شۇنىڭغا ئۆزى شۇنى ئىجرا قىلىپ كەلگەنلىكىمىز ئۈچۈن كۈنىمىزنىڭ بۇ بولغانلىقى. ئۇنىڭ سىرتىدا، مەسىلەن، ھازىر پۈتۈن دۇنيادىكى ئىسلام دۇنياسى ھازىر 2 مىليارد مۇسۇلمان بار ما دۇنيادا. 2 مىليارد، 2 مىلياردقا يېقىن دېسەك، 2 مىليارد تولۇق بولمىسىمۇ، 2 مىلياردقا يېقىن ئۆزى مۇسۇلمان بار. 2 مىلياردقا يېقىن مۇسۇلماننىڭ ئۆزى ھازىرقى ۋاقتىدا ئايەتنى ماۋۇ توپقا بىر ۋىدېئونى قويۇپ قويۇپتۇ. توپتوغرا سۆزلەپتۇ بالىنىڭ ئۆزى. خەلقئاراغا سۇنغۇدەك، يەنى باشقا بىر دىندىكى ياكى بۇكى باشقا بىر مىللەتكە سۇنغۇدەك يا بىر ئەخلاقىنىڭ تايىنى يوق، يا بىر ئىلمىنىڭ تايىنى يوق، ھە، يا ھېچقانداق ساپاسىنىڭ تايىنى يوق. ما ھالەتكە چۈشۈپ قالدۇق. 2 مىلياردقا يېقىن ئىنساننىڭكى بولۇۋاتقان نەرسە. ھە، مۇسۇلمانلار 2 مىليارد دېگەن بىلەن، مەسىلەن، ئوتتۇرا شەرقتە ھازىر نەچچە يۈز مىليون مۇسۇلمان بار. بىر 5-6 مىليون كېلىدىغان بىر يەھۇدىيلار ئاشۇ يەرنى بومباردىمان قىلىپ، ۋەتىۋەرىگىنى چىقىرىۋەتتى. ھېچقانداق ئاشۇنىڭغا، مەسىلەن، ئاغزىنى ئېتىپ، جىممىدە ئۆزى ئاغزىغا سۇ ئالغان موزدوزدەك ئولتۇردى ھەممىسى، مىسالدا. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، بۇ ساننىڭكى كۆپ بولۇشى ئۇ ئادەمنىڭكى ئالامەت ئۆزى مۇسۇلماندارچىلىقنىڭ ئېقىپ كەتكەنلىكىدىن دېرەك بەرمەيدىغانلىقىنى، ئۇنىڭ ساپاسىنىڭ بولۇشىنىڭكى ناھايىتى مۇھىملىقىنىڭ ئۆزىنى. ئاۋۇ يەھۇدىيلارنىڭكى ساپاسى، مەسىلەن، مۇسۇلماننىڭكىدىن يۇقىرىكەن، ھازىر ھەممىسى يەھۇدىينىڭ ئالدىدا تىز چۆكتى. نەچچە قېتىم ئۇرۇشتا تىز چۆكتى. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ساپا بولمىغانلىقى ئۈچۈن. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، يەنى مۇسۇلمانمەن دەپ قويۇشنىڭ ئۆزى ئايرىم بىر مەسىلە. مۇسۇلماندارچىلىققا، يەنى قۇرئانى كەرىمدىكى ئىسلامغا ئەمەل قىلىش، بۇ ئايرىم بىر مەسىلە. پۈتۈن يالغانچىلىق، كاززاپلىق ئۆزى، بۆھتان چاپلاش، پۈتۈن ئۆزى قۇرئانى كەرىم چەكلىگەن يامان ئىشنىڭ ھەممىسىنى قىلىش، بۇ مۇسۇلماندا مەۋجۇت. قۇرئانى كەرىم قىلىڭ دېگەن ئىشنىڭ ھەممىسىنى قىلماسلىق ياكى كۆپ قىسمىنى قىلماسلىق مۇسۇلمانلاردا مەۋجۇت. ما كاپىرلارغا، ما غەرب دۆلەتلىرىگە قارىساقچۇ دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىم قىلىڭ دېگەن ئىشنى كۆپ قىسمىنى، يەنى غەرب دۇنياسىدا قىلىقلىق. قىلماڭ دېگەننىكى كۆپ قىسمىنى قىلماقلىق مۇشۇ غەرب دۇنياسى. ئۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭ ئىشى ئالدىغا مېڭىقلىق. مۇسۇلمانلارچۇ دېسە، قۇرئانى كەرىمگە تامامەن قارشى ئىش قىلغانلىقى ئۈچۈن بۇلارنىڭ ئىشىچۇ دېسە، ئارقىغا يېنىقلىق، ئۆزىمۇ ئىلگىرى باسماسلىق. زاتەن بۇ ئىسلام دىنىغا يەنە ئاشۇ ئەرەبنىڭكى ئاشۇ كەلنەكسەل ئىسلامغا كىرگەنلىكى ئۈچۈن پۈتۈن ئۆزى ئىسلام دۇنياسى تامامەن ۋەيران بولۇش گىردابىغا كېلىپ قېلىقلىق. زادى ۋەيران بولۇۋاتىدۇ بىر تەرەپتىن ئاشۇ، ما تۈركنىڭ بىر گېپى باركى، چوراپ سۆككەندەك سۆكۈلىدۇ دەيدىغان. ئاشۇنىڭغا ئوخشاش بىر تەرەپتىن ۋەيران بولۇپ كېتىۋاتىدۇ ھازىر. بىز ۋەيران بولدۇق. ھازىر ئەرەب دۇنياسى ھازىر تامامەن ۋەيران بولۇش ئالدىدا. بۇنىڭ ھەممىسى نېمىدىن دېگەن ۋاقتىدا، بۇ مۇشۇ ئىسلام بىلەن مۇناسىۋەتلىك. يەنە نۇرغۇن ئادەملەر بار، ئىسلامدا نېمە گۇناھ بار؟ سەن ئىسلام قانچىلىك ئەمەل قىلدىڭ دەيدۇ. ئىسلامغا ئەمەل قىلغۇدەك يەرنى قويمىغان، ھەم ئىسلام پۈتۈنلەي ئىنسانلارنى ئالدايدىغان بىر ئىسلامغا ئايلانغان. يەنى قۇرئانى كەرىمگە پۈتۈنلەي توغرا كەلمەيدىغان، قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان ئىسلامنىڭ تامامەن زىتى بولۇپ، ئۇ نامدا، ئاتاقتا ئىسلام، ئەمما ئەمەلىيەتتە دېسە، ئىسلامنىڭ تامام دۈشمەنلىرى بولۇپ ئوتتۇرىغا چىققان بۇ ھېلىقى كەلنەكسەل ئىسلام. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئىنسانىيەتنىڭ ئۆزىنى ئۆز ۋاقتىدا قۇتقازغان بۇ ئىسلام ھازىرقى ۋاقتىدا قۇتقۇزالمايدىغان بۇنداق بىر ھالەتكە چۈشۈپ قېلىقلىق. بۇنىڭ پۈتۈن سەۋەبلىرى نەدە دېگەن ۋاقتىدا، ھازىرقى دېگەندەك، ئىسلام دەپ بىز باشقا بىر نەرسىنىڭ ئارقىسىدىن كېتىۋاتقانلىقىمىز ئۈچۈن بولۇۋاتقان نەرسە. ئەگەر بىز قۇرئانى كەرىم بىزگە ئوتتۇرىغا قويغان، يەنى ئىسلام بىلەن ماڭغان بولسىدۇق، ھازىرقى ۋاقىتتا، 1400 يىلدىن بىرسى، ھازىر پۈتۈن غەرب دۆلەتلىرى مۇسۇلمانلارنىڭ ئارقىسىدا قېلىپ قالغان. ئۇنىڭ ئارقىدا قېلىپ قالىپ، ھازىر پۈتۈن دۇنيانىڭ ئارقىسىدا كىم بار دېسە، ھەتتا بۇددىستنىكى، ئاۋۇ نېمىدە، ھىندىستاندا ھېلىقى كالىنىڭ سۈيدۈكىنى ئىچىدىغان ئاشۇنداق بىر بۇددىستلار باركەن، كالىغا ئېتىقاد قىلىدىغان ھەر خىل. ئاشۇ بۇددىستلارنىڭ ئارقىسىدا قېلىپ قېلىقلىق مۇسۇلمانلار. ئەڭ ئاددىيسى. بۇنىڭ ھەممىسى نېمە سەۋەبتىن دېگەن ۋاقتىدا، بۇ قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالا قىلىڭ دېگەن ئىشنى تامامەن تاشلاپ، قىلماڭ دېگەن ئىشقا بېرىلىپ، پۈتۈن دۇنيانىڭ ئالدامچىلىقىنى، پۈتۈن دۇنيانىڭكى ئۆزى كاززاپلىقىنى مۇشۇ مۇسۇلمانلار قىلىۋاتقانلىقى ئۈچۈن بۇ كۈن قىلىقلىق. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ قۇرئاندىن نەزەر پروگراممىمىزنى باشلىغان ۋاقتىدىمۇ دېدۇق، نۇرغۇن قېتىم دەۋاتىمىز. ھەقىقىي ئىسلام زادى نېمە؟ ئۇ ھەقىقىي ئىسلامنىڭ ئۆزىگە بىز قايتقان ۋاقتىدا بىز قانداق بولىمىز؟ مىسال، ھەقىقىي ئىسلام ئادەتتە ئۆرپ-ئادەت، بىر مىللەتنىڭ مەدەنىيىتى، بۇ نەرسە ھەقىقىي ئىسلام ئەمەس. ھەقىقىي ئىسلامنىڭكى بىرىنچى ئاساسى نېمە دېگەن ۋاقىتتا ئىلىم. يەنى ئىلىمنى ئاساس قىلىدۇ. بىرىنچى ئوقۇشنى، بۇ ئوقۇشقا بۇيرۇيدۇ ئۇنىڭ ئۈچۈن. شۇنىڭ ئۈچۈن ئۆزى بىرىنچى ئۆزى نېمە، قۇرئانى كەرىمدىن ئىبارەت بۇ ئىسلامنىڭ ئۆزىگە بىز ئەمەل قىلمىغانلىقى ئۈچۈن بىز ئۆزى ئىبادەت دېگەن بىر نەرسىگە بېرىلىپ قېلىپ قېلىقلىق. ئۇ ئىبادەت دېگەننىڭ ئۆزىمۇ ئەرەبلەرنىڭكى پۈتۈن جاھىلىيەت زامانىسىدا يىغىلىپ قالغان نەرسىنىڭ ھەممىسىنى شۇ داشقاللىرىنى ئەكېلىپ، رىۋايەت يوللىرى بىلەن ئىنسانلارغا ئىبادەت دەپ سۇنۇقلۇق. شۇنىڭ شۇ ئىبادەتنىڭ ئارقىسىغا كىرىپ ۋەيران بولۇپ كېتىشلىك. ئۇ ئىبادەتنىڭ ئۆزى تەرەققىي قىلسا، ئىنساننى ۋەيران قىلىدىغان، ئەقىدىنى ۋەيران قىلىدىغان، شېرىك پەيدا قىلىدىغان بىر نەرسە. ئىبادەتنى تەرەققىي قىلغۇزىدىغان نەرسە ئەمەس. ئىبادەت دېگەننى ئاللا تائالا دېگەن پېتى قىلىش لازىم. ئۇنىڭدىن ئارتۇق قىلىپ، ئۆزى پالانى ئاخشىمىسى مانچە رەكەت ناماز ئوقۇيمىز، پۇستانى ئاخشىمىسى پالانى مانچە رەكەت ناماز ئوقۇيمىز، پالانى ئاخۇنغا ئاتاپ ئوقۇيمىز، پۇستانىغا ھەدىيە قىلىش ئۈچۈن ئوقۇيمىز دەيدىغاندەك، بۇنداق بىر نەرسىنى بۇ ئىسلام دىنى پەقەت قوبۇل قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىسلام دىنىغا قارشى بولغان، شېرىك پەيدا قىلىدىغان، تامامەن ئۆزى ئىنسانىيەتنى ۋەيران قىلىدىغان بىر نەرسىنىڭ ئۆزىنى مۇسۇلمانلار ئۆزىگە دىن دەپ قوبۇل قىلىقلىق. ئۇ سەۋەبتىن ئۆزىنى ۋەيران قىلىدىغان نەرسىنى دىن دەپ قوبۇل قىلغانلىقى ئۈچۈن مۇسۇلمانلار ۋەيران بولۇقلۇق. تېخى نېمىسى تېخى ئۆزىچە قۇرئانى كەرىمدىكى ھېلىقى جەننەتنى ۋە جەننەتنىڭ ئىچىدىكى ھۆرلىرىنى چۈشىگە كەپ كېتىدىغان ئىنسانلار بار. ئۇ يەردە سېنىڭ نېمە ئىشىڭ بار بۇ ئەپتىڭ بىلەن ئۇ، مىسال. ئۇ يەرگە ھازىرقى زاماندىكى بۇ مۇسۇلمانلار ئۇ يەرگە كىرسە، ئۇ يەرگە ئۇ باشقا ئىنسانلارنىڭ كىرگۈسى كەلمەيدۇ. ئۇنداق يەرگە كىرىشنىڭ نېمە ھاجىتى بار؟ بۇ ھازىرقى مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇنداق يەرگە كىرسە، ئۇ يەردىمۇ شۇ جېدەلدىن باشقا نەرسە يوق دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەرنىڭ ئۆزىگە دېگەندە ھەقىقىي ئىنسان بولغان ئادەملەر كىرىدىغان يەر. قۇرئانى كەرىم تەسۋىرلىشىچە. شۇنىڭ ئۈچۈن بىز قۇرئانى كەرىم تەسۋىرلىگەن ئىسلامغا ئەگەشكەن ۋاقتىدا ئۆزىمىزنى قۇتقۇزالايمىز. ئىشقىلىپ قۇرئان ۋەدە قىلغان ھەممە نەرسىگە يېتەلەيمىز، يەنى مانداق ئېيتقان ۋاقتىدا. ئەگەر ئۇنىڭغا نېمە قىلماي، مۇشۇ خاتا يولدا كېتىۋەرسەكچۇ دېسە، ئۆزىمىزنى ئىنسانلىقىنى يوقىتىشنىڭ سىرتىدا تامامەن يوق بولىمىز بۇ دۇنيادا دېگەن گەپ. يەنە ئىسلام پەيغەمبەرلەرنىڭكى سۆز ھەرىكىتى ۋە ساھابىلارنىڭ سۆز ھەرىكىتىمۇ دەپتۇ. پروگراممىنى كۆرگەندىن كېيىن نۇرغۇن ئادەملەر ئۇنداق بىر نەرسىنى شەخسىي خادەمگە يوللاپ قويىدىغۇ. بىز بۇ ساھەدىمۇ توختالغان. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىلغان ئىش ھەرىكەتلىرى، ئۇنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىكىنى ئاساس قىلىمىز بىز. ھېچبىر زامان رىۋايەت كىتابلىرىدىكىنى ئاساس قىلمايمىز. قۇرئانى كەرىمدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغان ئىش ھەرىكەتلىرى تامامەن قۇرئاننىكى شۇ زامان ۋە شۇ ماكاندا، شۇ مىللەتنىكى، يەنى شۇ جەمئىيەتتە ئۆزى ئىجرا قىلىنغان ئىجرائاتى. يەنى شۇ زامان ۋە شۇ ماكان ۋە شۇ جەمئىيەتكە مۇۋاپىق ھالەتتە ئىجرا قىلىنغان بىر ئىجرائات، خالاس. ئەمما ئۇ پەقەت ئۆزى ئۇ دىن دېيىشكە قەتئىي بولمايدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، دىن شۇ پەيغەمبەرنى شۇ ئىشنى قىلغۇزغان نەرسە. پەيغەمبەرگە شۇ ئىشنى قىلغۇزغان بۇيرۇقلار، پىرىنسىپلار بۇ دىن. ئەمما ئەسلا ئۇنىڭكى ئۆزى قىلغان ئىشى دىن ئەمەس، دىننىڭ ئىجرائاتى. مەسىلەن، قۇرئانى كەرىمدە 25 پەيغەمبەر زىكىر قىلىنىدۇ. ئۇ پەيغەمبەرنىڭكى بىر قىسىم ساھابىلىرىمۇ زىكىر قىلىنىدۇ. ئۇنىڭ قارشىسىدىكى ئىنسانلار زىكىر قىلىنىدۇ. بۇنىڭ ھەممىسى نېمە دېگەن ۋاقىتتا، ھەر بىر پەيغەمبەر ئۆز زامانىسىدا ئىلاھىي كىتابنى ئىجرا قىلغان ۋاقتىدا، شۇ ئۆز زامانى ۋە ماكانىدىكى جەمئىيەتكە ئاساسەن ئۇنى ئىجرا قىلىقلىق، ئۇنى ئىككىنچى ئارقىدىن كەلگەن پەيغەمبەر ئۇ ھالەتتە ئىجرا قىلماقلىق. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، چۈنكى ئۇ جەمئىيەت يوق. ئۇنىڭدىن 100 يىل، 200 يىل، ئەڭ ئاددىيسى، ئەڭ ئاز بولسا بولمىسا 500 يىل، 1000 يىل كېيىن كەلگەن بىر پەيغەمبەر 1000 يىل بۇرۇنقى ئۆزى پەيغەمبەرنىڭكى قىلغان ئىشىنى قىلىش ئەسلا مۇمكىن ئەمەس. چۈنكى جەمئىيەت باشقا. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدىكى بۇ ئۆزى پىرىنسىپقا ئاساسەن، قۇرئانى كەرىمدىكى ئاشۇ قويغان پىرىنسىپلىرىنىڭ ھەممىسىنى ھەر بىر ئىنسان ئۆز جەمئىيىتىدە شۇ جەمئىيىتىگە لايىق ئىجرا قىلىش، بۇ قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان يول دېگەن گەپ. بۇنىڭغا قارىتا قۇرئاندىمۇ «لا يكلف الله نفسا إلا وسعها» دېگەن ئايەتلەر بار، مىسال. ئۇ نېمە دېگەن ۋاقىتتا، ھەر ئىنسان ئۆزىنىڭكى شۇ شارائىتىدە، ئۆزىنىڭكى تاقىتى يېتىدىغان شەرت بىلەن ئۇنى ئىجرا قىلىدىغان گەپ. ھازىر مۇشۇ بىز دېگەننى ئەھلى سۈننە ۋەل جامائە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنى تۇتۇۋاتىمىز دېگەن ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قويغان ساقىلىنىڭ ئۆزىنى قويۇشتىن باشقا ھېچقانداق بىر ئارتۇق بىر ئىش قىلغان يېرى يوق. ئۇلار ئوقۇغان نامازنى بىزمۇ ئوقۇۋاتىمىز. مىسال، ئۇلار تۇتقان روزىنى بىزمۇ تۇتۇۋاتىمىز. ئەڭ ئاددىيسى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇلار تۇتقان تېلېفوننى تۇتقان يېرى يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار چىققان ماشىنىغا چىققان يېرى يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا قىلغان ئىشلارنى ئۇلارنىڭ ھېچبىرىسى قىلغان ئىشى يوق. ئۇنىڭ ئۈچۈن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغان ئىشىنىڭ ئۆزىنى بىز قىلدۇق دېيىشكە ھېچقانداق ھەققى يوق. ھەم قىلالمايدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئۇنى قىلىش ئۈچۈن 1400 يىل بۇرۇنقى زامانغا قايتىش كېرەك. شۇ جەمئىيەتنى يارىتىش كېرەك، ئۇ ۋاقىتتا ئۇنى قىلالايدىغان گەپ. ئۇ مۇمكىن بولمايدىغان بىر نەرسىنىڭ ئۆزىنى مەن قىلدىم، قىلىۋاتىمەن دېيىشنىڭ ئۆزى تامامەن بىر خاتا بىر نەرسە. سەن ھازىرقى جەمئىيەتتە ياشاۋاتىسەن، دېمەككى، قۇرئانى كەرىمدىكى شۇ پىرىنسىپلىرىنىڭ ئۆزىنى ھازىرقى جەمئىيەتتىكى ئەھۋالغا قارىتا ياشايسەن، شۇ جەمئىيەتتە ئۆزى ياشىتىسەن ئۇنىڭ ئۆزىنى. مانا بۇ قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان ئىسلامنى جەمئىيەتتە شۇ ھەر بىر ئىنساندىكى ياشاتقانلىقى بولۇپ ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، بۇنى ھېلىقى نۇرغۇن قېتىم شۇ سۈننەتمۇ ياكى نېمە شۇنداق بىر مەزمۇن ھەققىدە توختالغان ۋاقتىدا جىق دېدۇق. مەسىلەن، بىر دۆلەتنىڭ قانۇنىغا ئوخشاش. قانۇنغا ئوخشاش بۇ ھېلىقى، بۇ قۇرئاندىكى نېمىسى، پىرىنسىپلىرى، مەسىلەن، بۇ پەقەتلا ھېلىقى نېمە ئەمدى بۇ ھېلىقى ئىلاھىي بىر نىزامنامە، ئىنسانلارغا چۈشۈرگەن بىر ئىلاھىي نىزامنامە. بۇ نىزامنامىنى ھەر بىر ئىنسان ياكى ھەر بىر توپلۇم، ھەر بىر دۆلەت ئۆزىنىڭ شارائىتىغا قارىتا ئۇنى ئىجرا قىلىدىغان گەپ. ئىجرا قىلغان ۋاقتىدا ئوخشىمىغان شەكىلدە، ما دۆلەتنىكى يەنە بىر دۆلەتكە ياكى ما يەردىكى توپلۇمنىكى يەنە بىر توپلۇمنىكى ئوخشىمايدىغان مۇنداق ئىجرا قىلىنسىمۇ، ئۇ ئۆزىنىكى شۇ يەردە ياشاۋاتقان شارائىتىغا قارىتا ئىجرا قىلىنغانلىقى ئۈچۈن توغرا ئىجرا قىلىنغانلىق بولۇپ ھېسابلىنىدۇ، مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدىكى بولغان بىر ئىجرائاتنى ئەكېلىپ، ھازىرقى زاماندا مۇشۇ پېتى ئىجرا قىلىمىز دېيىشنىڭ ئۆزى، بۇ ئۆزى كاللا پەقەتلا ئىشلىمىگەن ئادەمنىڭ دەيدىغان گېپى. بۇ بىز، مىسال، ھازىرقى ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھازىرقى ۋاقىتتا كاللىمىزدا تىرىلدۈرۈپ، ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالام تىرىك بولغان بولسا نېمە ئىش قىلاتتى دېسەك، بۇ سوئالنىڭ جاۋابى ھەل بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر ھايات بولغان بولسا، شۇ 1400 يىل بۇرۇنقى پېتى ئىش قىلغان بولاتتىمۇ ياكى ھازىرقى زامانغا لايىق ئىش قىلغان بولاتتىمۇ دېگەن ۋاقتىدا، بىز ئۇنىڭغا كېسىملىك جاۋاب بېرەلەيمىزكى، ھازىرقى زاماندىكى ئەڭ ئىلغار ھالەتتە ئىجرا قىلغان بولاتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، بىز داۋاملىق ئۆزى 1400 يىل بۇرۇنقى ئىشنى ئەمەس، ھازىر شۇ قۇرئاندىكى پىرىنسىپلارنى، بۇيرۇقلارنى قانداق ئىجرا قىلىمىز، قانداق قىلغان ۋاقىتتا ئەڭ ياخشى ئۆزى شەكىلدە ئۆزى ئىجرا قىلالايمىز. بۇنى ئۆزى ئويلىشىمىز، شۇ ھالەتتە ئىجرا قىلىشىمىز، بۇ ئۆزى قۇرئانى كەرىمگە، يەنى ئاللانىڭكى دىنىغا ئەمەل قىلغانلىقىمىز ۋە ئۇنى ئىجرا قىلغانلىق بولۇپ ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە پەيغەمبەرلەرنىكى، ھېلىقى نۇرغۇن ئادەملەر بار، ئۇسۋەتۇن ھەسەنە دېگەن ئايەت باركەن. بۇ يەردە ھېلىقى پەيغەمبەرلەردىن ئۈلگە ئېلىش توغرۇلۇق دېگەن ئۆزى نېمىلەر بار. ئۇ ئۇسۋەتۇن ھەسەنە دېگەننىڭ ئۆزىگە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نۇرغۇن يەردە سۆزلەشلىك. سەن ساڭا قىلىنغان ۋەھىيغا ئەگەش. ئۇسۋەتۇن ھەسەنە دېگەن بۇ. يەنى پەيغەمبەر، پۈتۈن پەيغەمبەرلەر شۇنداق. ئاللا تائالا قىلغان ۋەھىيگە ئەگىشىشلىك، شۇنى ئەمەل، نېمە، ئىجرا قىلىقلىق. بىز ئۇ پەيغەمبەرلەردىن ئۆگىنىدىغان نەرسە نېمىكەن دېگەن ۋاقىتتا، بىزمۇ شۇ ئاللا تائالا ۋەھىي قىلغان ۋەھىيغا ئەگىشىش لازىمكەن دېگەن بولدى بۇ يەردە. بۇ يەردە ھېچبىر زامان قۇرئاننىڭ ھېچبىر يېرىدە پەيغەمبەر قىلغان ئىشنى قىل دېگەن توغرۇلۇق ھېچقانداق بىر نەرسە يوق. چۈنكى پەيغەمبەر ئۇ. ئۇ ئاللا ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئۇ پەيغەمبەر ئاللانىڭكى بۇيرۇقلىرىنى شۇ ئۆزىنىڭ زامانى ۋە ماكانىدا شۇنىڭغا لايىق ھالەتتە ئىجرا قىلغان بولسا، پەيغەمبەر شۇ ئۆزىنىڭ زامانىدىكى ئىلغار، شۇ زامانغا لايىق ئىجرا قىلغانلىقىنى بىز كۆچۈرۈپ ئۆزىمىزگە ئەكەلگەن ۋاقىتتا، بىزمۇ ئۆزىمىزنىڭ زامان ۋە ماكانىمىزدا ئۇنى ئەڭ ئىلغار ھالەتتە ئىجرا قىلساق، پەيغەمبەرگە ئۆزى، پەيغەمبەرنى ئۆزىمىزگە ئۈلگە قىلغانلىق شۇ يەردىن كېلىپ چىقىدۇ دېگەن گەپ. بۇ ئىللاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاپاننى بىر، شۇ زامان چاپاننى كىيگەن بولسا، سەن شۇ زاماندىكى چاپاننى تېپىپ كىيىسەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى تۆگىنى مىنگەن بولسا، سەنمۇ شۇنى مىنىسەن دېگەن مۇنداق بىر نەرسە چىقمايدۇ بۇ يەردە. يەنى ساھابىلارغا نىسبەت بېرىلگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىسبەت بېرىلگەن ۋە بۇرۇنقى پەيغەمبەرلەرگە نىسبەت بېرىلگەن رىۋايەتلەر ياكى بولمايدۇ قۇرئانى كەرىمدىكى ۋە باشقا تەۋرات، ئىنجىل، زەبۇردىكى باشقا پەيغەمبەرلەر ھەققىدە يېزىلغان بۇ، شۇ كىتابتىكى شۇ پەيغەمبەرلەر ھەققىدە يېزىلغان نەرسىلەرنىكى ئۆزى دىن بولمايدىغانلىقىنى مۇشۇ يەردىن بىلىۋالساق بولىدۇ. دىننىكى ئىجرائاتى بولىدىغانلىقىنى. خۇددى ھېلىقى بايا مىسال كەلتۈرۈڭ دەپ ئۆتۈپ كېتىپ قالدۇق. مىسال، تۈركىيەنى مىسالغا ئالساق، تۈركىيەنىڭ ئاساسىي قانۇنى يېزىلىپ بولغاندىن كېيىن ئۇنى بىرىنچى ئىجرا قىلغان بىر پىرېزىدېنت بولىدۇ. ئۇ پىرېزىدېنت ئۇنىڭ ئۆزىنى شۇ زامانغا، شۇ يەردىكى ئىچكى تاشقى ۋەزىيەتكە قارىتا ئىجرا قىلىدۇ. ئۇنىڭدىن 20، 30 يىل ياكى 50 يىل كېيىن كەلگەن بىر پىرېزىدېنتمۇ شۇ قانۇننى ئىجرا قىلىدۇ. ئەمما ئۇنى ئىجرا قىلغان ۋاقتىدا ئەسلا ئۇ بۇرۇنقى، يەنى بىرىنچى ئىجرا قىلغان ئادەمدەك ئۇنى ئىجرا قىلمايدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ئەگەر بۇرۇنقى، بىرىنچى قېتىم ئىجرا قىلغان ئادەمدەك ئىجرا قىلىمەن دېسە، ئۇ بىرىنچى قېتىم ئىجرا قىلغان ئادەم دۇچ كەلگەن ئىچكى تاشقى ۋەزىيەت نەق شۇ ۋاقتىدىن بولۇشى كېرەك. ئۇ ۋاقىتتىكى ۋەزىيەت تامامەن ئۆزگەرگەن. ئىچكى جەھەتتە، مەسىلەن، بۇرۇن كەمبەغەل بولغان بولسا، كېيىن پۇل تاپقان. بۇرۇن تەرەققىي قىلمىغان بولسا، كېيىن تەرەققىي قىلغان. بۇرۇن ئۆزى مىللەت نادان بولغان بولسا، كېيىن ئوقۇپ ھەممىسى ئۆزى مەرىپەتلىك بولغان، مىسال. بۇرۇن ئۆزى دۈشمىنى ئاز بولغان بولسا، كېيىن دۈشمىنى كۆپ بولغان. مۇنداق بىر شەرت ئاستىدا ئۇ قانۇننى ئىجرا قىلىشمۇ شۇ ئىچكى تاشقى ۋەزىيەتكە قارىتا ئۇنى مۇۋاپىق ھالەتتە ئىجرا قىلىنىدىغان گەپ. ئۇ بىر ئادەمنى ئىجرا قىلىپ قويغان ئىشى، ئۇنىڭكى تامامەن ئۆزى كېيىنكىلەرمۇ شۇ پېتى ئىجرا قىلىشى لازىم دېگەن گەپ چىقمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، بۇرۇنقى ئىجرا قىلغان ئاشۇ ھېلىقى پىرېزىدېنت ئۇ قانۇنغا قانچىلىك سادىق بولغان بولسا، ئۇنىڭدىن بىز ئۈلگە ئالىدىغان نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ئاشۇ قانۇنغا سادىق بولۇپ، ھازىرقى زامانغا ئەڭ لايىق ھالەتتە ئىجرا قىلساق، ئۇنىڭغا سادىق بولغان بولىمىز دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مەسىلە نېمە دېگەن ۋاقىتتا، بىزدىكى ئەڭ چۈشىنىۋېلىشقا تېگىشلىك مەسىلە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭ ساھابىلىرى شۇ ۋاقىتتا قۇرئانى كەرىمدىن ئىبارەت بۇنىڭ پىرىنسىپلىرىغا شۇ ۋاقىتتا شۇنچىلىك سادىق قالغان بولسا، سادىق ئىجرا قىلغان بولسا، بىز ئۇلاردىن ئۆگىنىدىغان نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ئۇنىڭ قىلغان ئىشى ئەمەس، ئۇ قۇرئانغا بولغان ساداقەتمەنلىكنى ئۆگىنىشىمىز لازىم. قۇرئانى كەرىمنى ھازىرقى زامانغا قانداق، ھازىرقى زاماندا قۇرئانى كەرىمنى قانداق ئىجرا قىلىمىز؟ بۇنىڭغا سەمىمىي بولۇشىمىز لازىم دېگەن گەپ. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى قىپتىكەن، ساھابە ئانى قىپتىكەن دېگەن گەپنىڭ ئۆزى دىن ئەمەس ئۇ. ئۇ شۇ ۋاقىتتا قىلىنغان ئىشنىكى ھېكايىسى خالاس، ئەگەر قىلىنغان بولسا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى بىزنىڭكى بىلىۋالىدىغان نەرسىمىز، دىن نېمە دېگەن ۋاقتىدا، يەنى يىغىپ ئېيتقان ۋاقىتتا، ئىسلام دىنى ھەرقانداق ئېتىقاد، ئىبادەت، مەدەنىيەت، ئۆرپ-ئادەت، سۆز-ھەرىكەت، كىيىم-كېچەك، يۈرۈش-تۇرۇش، يېمەك-ئىچمەك، مۇئامىلە، سىياسەت، ئىقتىساد، جەمئىيەت ۋە باشقا نۇرغۇنلىغان ئىنسانغا ۋە ئىنسانىيەت جەمئىيىتىگە مۇناسىۋەتلىك نۇرغۇن ئىشلارغا قويۇلغان پىرىنسىپنىڭ ئۆزى نېمە دېگەن ۋاقتىدا، ئىسلام دېگەن بۇ، يەنى. مۇشۇنىڭ ئۆزىنى بىز چۈشىنىۋالساق، ئۇ ۋاقىتتا شۇ ئىسلامنىڭ شۇ پىرىنسىپىنى چۈشەنگەندىن كېيىنلا بىز ئۆزى قىلىدىغان ئىشىمىزنىڭ ئۆزىنى، جەمئىيەتتە قىلغان ئىشىمىزنى شۇنىڭغا شۇ پىرىنسىپقا سېلىپلىكىن، خۇددى بىرگە ئىككىنى قوشساق قانچە دېگەنلا ئۆزى بىر سوئال چىقىپ تۇرغان بولىدۇ، شۇ قوشۇشنى بىلسەك، ئۇ يەردە توغرا چىقىۋېرىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە بىزنىڭكى بىلىۋالىدىغىنىمىز، قۇرئان، يەنى ئىسلام دىنى پىرىنسىپ، يەنى ھەر نەرسىگە بەلگىلەنگەن پىرىنسىپنىڭ ئۆزى ئىسلام. ئۇنى ئۆزى ئىجرا قىلىش، ئۇ ئىسلامنىڭكى ئىجرائاتى خالاس. يەنى بۇنىڭكى ئۆزىنى بىز ھازىرقى ۋاقىتتا چۈشىنىشكە كەلسە، بۇرۇنمۇ نەچچە قېتىم دەپ ئۆتتۇق. بۇ بىر ئىدېئولوگىيە، مىسال، ئۇنى دېسەك نۇرغۇن ئادەم نېمە قىلىدۇ-دە. مەسىلەن، دېموكراتىيە دەيمىز، سوتسىيالىزم دەيمىز، كاپىتالىزم دەيمىز، مودېرنىزم دەيمىز، لائىكلىق دەيمىز. مۇشۇنىڭغا ئوخشاش ئىدېئولوگىيەنىڭ ئۆزىنى، بىر نىزامنامىنىڭ ئۆزىنى كۆرسىتىدۇ-دە. مەسىلەن، تۈركىيە ھۆكۈمىتى لائىك بىر دۆلەت. ئۇ ۋاقىتتا بۇ قانداق قىلىدۇ دېگەن ۋاقىتتا، پۈتۈن ئۆزى قانۇن پىرىنسىپلىرىنىڭ ئۆزىنى شۇ لائىكلىقتىن ئىبارەت، شۇ ئۆزى نېمىگە، نىزامنامىغا ئاساسەن تۈزۈپ چىقىدۇ. يەنى ھېچقانداق بىر دىنغا مەنسۇپ بولمىغان، دۆلەتنى ئەقىل، مەنتىق ۋە ئىلىم بىلەن باشقۇرىدىغان دېگەن بىر پىرىنسىپلىرى بار. ئاشۇ پىرىنسىپقا ئاساسەن، ئۇنىڭدىن كېيىن ئۆزى خەلق ئۆزىنىڭكى ئەركىن پىكىر قىلىش ھوقۇقىغا ئىگە دەيدىغان ئۆزى ھەر خىل ھەق ھوقۇقنى نېمە قىلغان ئۆزى قانۇنلىرى بار. جىنايى ئىشلار قانۇنلىرى بار. مىسال، جىنايەتنى بېكىتىش قانۇنلىرى بار. ئاشۇنداق قانۇنلارنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنى شۇ لائىكلىق دېگەن شۇ نېمىگە قارىتا، شۇ نىزامنامىغا قارىتا ئۇنىڭ ئۆزىنى تۈزەپ چىقىدىغان گەپ. تۈزەپ چىققاندىن كېيىن ئۇنىڭ ئۆزىنى ئىجرا قىلغان ۋاقتىدا ئاندىن كېيىن ئۆزى شۇ پىرىنسىپقا ئاساسەن، مەسىلەن، تۈركىيە ھۆكۈمىتىنىڭكى ئاشۇ سوتتا بار دەيدۇ، مەنغۇ سوتقا كىرىپ باقمىغاندىكىن بۇ يەردە دىن سۆزلەنمەيدۇ دەمدۇ، ئاشۇنداق بىر نەرسە بار دېگەن گەپنى ئاڭلىغانتىم، راستمۇ يالغان بىلمەيمىز. ئەمما ئۇنداق يەردە، ما مېنىڭ دىنىي قېرىندىشىمكەن، مەن بۇنىڭغا سەل ئازراقراق كېسىم كېسەي. ماۋۇ يەھۇدىي يا نەساراكى بۇنىڭغا ناھايىتى جىق كېسىۋاتاي دەيدىغان بۇنداق بىر نەرسە بولمايدۇ. ئۇ يەردە نېمە دېسە، دىن، ئېتىقاد ھېچقانداق ئېتىبارغا ئېلىنمايدۇ. ئۇ ئاللا بىلەن ئۇ ئىنساننىڭ ئارىسىدىكى ئىش. ئۇنى قىلغان ئىش قانچىلىك ئۆزى جىڭىۋاتسىدۇ، شۇنىڭغا قارىتا جازا كېسىلىدىغان گەپ. يەنى بۇ ناھايىتى ئۆزى ئادىل بىر جازا بولدى شۇ ۋاقتىدا. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىم ئاشۇنىڭغا ئوخشاش بىر ئىدېئولوگىيە، يەنە بىر نىزامنامە، مانا شۇ پۈتۈن ئىنسانىيەتكە نېمە قىلغان بىر نىزامنامە. ئىنسانلار شۇ نىزامنامىغا ئاساسەن قانۇن تۈزگەن ۋاقتىدا، ئۇ قانۇن ناھايىتى توغرا چىقىدىغان گەپ. مىسال، جىنايى ئىشلار قانۇنىنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە قويغان پىرىنسىپى نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ ئادەمنىڭكى قىلغان ئىشىنىڭكى، يەنى جىنايىتىنىڭكى ئېغىر يېنىكىگە قارىتا جازا بېرىش. يەنى ئاشۇنىڭ لايىق جازا بېرىش دېگەن گەپتە. لايىق جازا بېرىش دېگەننىڭ ئۆزى، يەنى ئۇنىڭغا ھېچقانداق دىن ياكى ئېتىقاد كىرمەيدۇ دېگەن گەپ. ئۇ ئادەم قايسى دىندا، قايسى ئېتىقادتا، قايسى مەزھەپتە بولۇشىدىن قەتئىينەزەر ياكى قايسى مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئادەمنىڭ قىلغان ئىشى قانچىلىك ئېغىرلىق باسىدۇ، جىنايەت قانچىلىك ئېغىر، شۇنىڭغا قارىتا جازا بېرىش، ھېچقانداق ئۇنىڭكى باشقا نەرسىسىنى سۈرۈشتە قىلماسلىق دېگەن گەپ. قۇرئان بۇنى ئۆزى بۇيرۇيدۇ، مىسال. سىياسەتنىڭ ئۆزىدىكى قويغان پىرىنسىپىچۇ دېسە، ھەممە ئادەمنىڭ دىنىي ئېتىقادى ئۆزىگە. لەكۇم دىنۇكۇم ۋەلىيە دىن دەيدۇ، ئۆزىگە دېگەن ئۆزى پىرىنسىپ بويىچە سىياسەت قىلغانلار ھېچبىر ئىنساننىڭكى دىنىي ئېتىقادىغا قارىماي، ئۇ ئىنساننىڭ ئىنسانلىقى بىلەن ئۆزى ئۆلچەپ تۇرۇپ، ئىنسانلىق نەزەرىيىسى بىلەن ئۇنىڭغا سىياسەت قىلىدىغان گەپ. ما مېنىڭكى، بىزنىڭكى ھازىر مۇشۇ ئۇيغۇرلار بىلىشى كېرەك بۇنىڭ ئۆزىنى. مۇسۇلمانكەن، ئۇنىڭ ئۈچۈن بىز مۇسۇلمان بىلەن ئۆزى بىرگە ئىش ئېلىپ بېرىشىمىز كېرەك ئەمەس. بىزنىڭكى ئىشىمىزغا يارايدىغان قانداق بىر دىندىكى، قانداق بىر ئېتىقادتىكى ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، بىزگە پايدىلىق بولغان ھەر قانداق ئادەم بىلەن توغرا سىياسەتنى ئېلىپ مېڭىپ كېتىۋېرىشىمىز لازىم. ئەسلا ئۇنىڭكى دىنى بىلەن بىزنىڭكى چاتىقىمىز بولماسلىقى لازىم. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، چۈنكى دىن ئىنسان بىلەن ئاللانىڭ ئارىسىدىكى ئىش. ئۇنىڭ ھېسابىنى بىز ئالمايمىز، ئاللا ئالىدۇ قىيامەت كۈنىسى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى ھېلىقى دىن ساھەسىدە كېسىم كېسىدىغان، دىنغا ئۆزىچە ئىگىدارچىلىق قىلىۋالغان بۇنداق ئىنسانلارنىڭكى، ئۇ ھېچقانداق بۇ بىر ئىنسانغا كېسىم كېسىش، بىر ئادەمنى دىنىي ساھەدە ھاقارەتلەش ھەققى ياكى ھوقۇقى يوق. بۇ ھازىرقى دۆلەتلەرنىڭكى سىياسىتىدىمۇ جىنايەت ھېسابلىنىدۇ، ئاللانىڭ ئالدىدىمۇ ناھايىتى ئېغىر جىنايەت ھېسابلىنىدۇ. چۈنكى ئۇنىڭكى باھاسىنى ئاللا بېرىدۇ قىيامەت كۈنىسى. ئۇ مۇسۇلمانمۇ ياكى مۇرتەت مۇرجىمۇ، ئۇنىڭ ئۆزىنى ئاللا قىيامەت كۈنىسى ھېسابىنى بېرىدۇ، نېمە، جازاسىنى بېرىدۇ، ئەگەر جازا، نېمە، يامان ئىش قىلغان بولسا. قىلىۋاتقان ئىشى ئەگەر رەسمىي يامان بولغان بولسا. ئۇ ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ئۇنىڭ مۇكاپاتىنى ھەم ئاللا بېرىدۇ. بۇنى ھېچبىر ساھە، ھېچبىر زامان ئىنسانلار بۇ ئۆزى دىن ساھەسىدە جازا بېرىش ھەققى ياكى ھوقۇقى يوق. يەنى بۇنىڭكى ئېتىقاد ۋە ئىبادەت ساھەسىدە ھېچكىم جازا بېرىش ھەققى يوق، ھەققى ياكى ھوقۇقى يوق. بىر ئادەم روزا تۇتمىغان بولسا، بىر ئادەم ناماز ئوقۇمىغان بولسا، ياكى بولمايدۇ بىر ئادەم خۇداغا ئىشەنمىگەن بولسا، ئۇ ئادەمنى بىز جازالايمىز دەيدىغان ھېچقانداق ھەققى ياكى ھوقۇقى يوق. جەمئىيەتكە بولغان ئەمدى نېمە، جىنايەت، جەمئىيەتكە بولغان ئىشلارچۇ دېگەن ۋاقىتتا، جەمئىيەت، ئىنسانىيەت ئارىسىدا بولغان ئىشلارغا ئىنسانلار ئۆزى جازا بېرىش ھەققى ۋە ھوقۇقى بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا ئۇنىڭغا پىرىنسىپ بەلگىلەشلىك، ئۇ ئۇ پىرىنسىپقا ئاساسەن قانۇن چىقىرىپ، ئۇ يەردە ئادالەت بىلەن ئۇ نېمىنىڭ ئۆزىنى قانۇننى ئىجرا قىلسا، ئۇ ئىنسانلار ئاللانىڭ ئادالىتىنىڭ ئۆزىنى ۋۇجۇدقا چىقارغان بولىدۇ. يەنى، شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى بىزنىڭكى بىلىۋېلىشقا تېگىشلىك نەرسىمىز نېمە دېگەن ۋاقىتتا، ئىسلام دىنى ئېتىقاد، ئىبادەت ۋە پىرىنسىپتىن ئىبارەت. مانا مۇشۇ نەرسىنى بىلىۋالساق بولىدۇ. ھەم پىرىنسىپنى نۇرغۇن ئادەملەر بىلمەيدۇ. ھازىر بىزنىڭكى ئۆزىنى دوكتور، دوتسېنت دوكتور دەۋاتقان ئىنسانلارنىڭ نۇرغۇنلىرى قۇرئانى كەرىم، دىن دېگەن نېمە دېسە، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا دەپ ئولتۇرىدۇ. قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى پىرىنسىپ ئىكەنلىكىنىڭ ئۆزىنى بىلمەيدۇ نۇرغۇنلىرى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى پىرىنسىپنى ھېلىقى نۇرغۇن ئىنسانلار ياكى نۇرغۇن دىنىي ساھەدىكى ئىنسانلار ئۇنى ئوتتۇرىغا قويالمىغانلىقى ئۈچۈن بىزنىڭ خەلقىمىز بۇ نەرسىدىن ئۆزى بەھرىمەن بولالماقلىق. مەسىلەن، بىز ئۇنى ھەر بىر ھېلىقى جىنايەت ياكى ھالال-ھارام مەۋزۇسىدىمۇ بۇنى نېمە، بىر-بىرلەپ ئوتتۇرىغا قويۇپ ئۆتتۇق. مىسال، ھالال-ھارام مەسىلىسىدە بىر نەرسىنىڭ ھارام بولۇشى ئۈچۈن ئاللا تائالا قويغان پىرىنسىپ نېمىكەن دېسە، جانلىقلارغا ئۇنىڭ يىرتقۇچ بولۇش ۋە نىجىس بولۇشى ئۇ نەرسىنىڭ ھاراملىقىنى كەلتۈرىدىكەن. يەنى بىر نەرسىدە بۇ ئىككى نەرسە تېپىلسا ياكى ئىككىسىنىڭ بىرسى تېپىلسا، بىر ھايۋان يىرتقۇچ بولسا ياكى يىرتقۇچ ۋە نىجىس ئىككىلا سۈپەت تېپىلسا ياكى بولمايدۇ، يىرتقۇچ ياكى نىجىس دېگەن مۇشۇ ئىككى سۈپەتنىڭ بىرسى تېپىلسا، ئۇ ھايۋان نىجىس بولىدۇ، نېمە، ھېلىقى ھارام بولىدىغان گەپ. بىز ھېلىقى ئۆزىمىزنىڭ تېررىتورىيىسىدە بىر قىسىم ھايۋانلارنى يەپ ئادەتلەنگەن بولغاچقا، مەسىلەن، مۇشۇ باڭگلادېش دەيمىز، جەنۇبىي ئامېرىكا دەيمىز، ھىندىستان دەيمىز، ئاشۇنداق يەرلەرگە بارغان ۋاقىتتا ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭكى يەۋاتقان نەرسىلىرىنى، مەن ما يەردە ماۋۇ باڭگلادېش ئاشخانىسىدا بىراز ئىشلىگەنتىم. ئاشۇ يەردە يەۋاتقان نەرسىنى بىز ئەمدى قۇسۇۋاتىمىز ئەمدى. ئاشۇ دەرىجىدىكى نەرسىنى ئەمدى ئادەم ھېلىقى يېگۈسى كەلمەيدۇ، شۇ دەرىجىدىكى نەرسىنى يەيتتى. لېكىن ئۇنى ئۇ بىز ھېلىقى يەپ ئادەت قىلمىغانلىقى ئۈچۈن ئۇنى ئاشۇنداق كۆڭلىمىز ئېلىشىدۇ. ئەمما ئۇ نەرسىچۇ دېسە، ئۇ نەرسە ھارام ئەمەس. مىسال، ئاشۇلار يەيدۇ. بىز ئادەتتە كېلەنى يېمەيمىز. ئەرەبلەر يەيدۇ كېلەنى. چېكەتكىنى يېمەيمىز. ئەرەبلەر چېكەتكىنى يەيدۇ. مىسال. نېمە ئۈچۈن دېسە، قۇرئانى كەرىمدە ئۇ نەرسە نىجىس ۋە يىرتقۇچ بولۇشى كېرەك. جانلىقلارنىڭ ئۆزى. ياكى مۇشۇ ئىككى نەرسىنىڭكى بىرسى بولۇشى كېرەك. ھەر بىر مۇسۇلمان مۇشۇنى بىلىۋېلىشى كېرەك، يەنى. بىر جانلىقنىڭ ئۆزى ھارام بولۇش ئۈچۈن نېمە-نېمە بولۇشى كېرەك دېگەن ۋاقىتتا، مۇشۇ ئىككى شەرتنىڭ ئۆزىنى بىلىۋالغان ۋاقتىدا، ئۇ دۇنيانىڭ قانداق يېرىگە سەپەر قىلسۇن، ئۇ ئادەم ئۇ ۋاقىتتا ئۇنىڭ ئۆزىنى مۇنداق قاراپ، ھە، ما نەرسە ھالال يا ما نەرسە ھارام دېيەلەيدۇ. مەسىلەن، ئىقتىسادتا بىر دۆلەت ئۆزىنىڭكى نېمىسىگە، يەنى دۆلەتكە ئىقتىساد يىغىش كېلىپ قالسا، نېمىگە ئاساسلىنىدۇ دېگەن ۋاقىتتا، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە قويغان پىرىنسىپ نېمە؟ ئېھتىياجغا قارىتا يىغىش. ناھايىتى ئوڭاي بىر گەپ، بىر جۈملە سۆز. ئېھتىياجغا قارىتا يىغىش. بۇنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىم بۇنداق بىر پىرىنسىپنى قويۇقلۇق. يەنى دۆلەت ئۆزىنىڭكى بىر يىللىق ئىقتىسادىي چىقىمىنىڭ ئۆزىنى خامچوت قىلىپ، ئىقتىسادشۇناسلار قىلغاندىن كېيىن خەلققە ئۇنى باج دەپ ئوتتۇرىغا قويىدۇ. دۆلەتنىڭ ئۆزىنىڭ تىجارىتى بولىدۇ خەلقئارادا. ياكى خەلقئاراغا ساتىدىغان نەرسىلەر بولىدۇ. ئۇنىڭ سىرتىدا ئاندىن كېيىن توشمىغان يەرلىرىنىڭ ئۆزىنى خەلقتىن باجنى يىغىش ئارقىلىق توشتۇرۇپ، ئۇ يەردە ئېھتىياجغا كېرەك، نېمە، ئېھتىياجغا يەتكۈدەك مەبلەغنىڭ ئۆزىنى توشتۇرۇپ، ئۇ يەر دۆلەتنىڭ ئىچى ۋە سىرتىدىكى چىقىم قىلىدىغان يەرلىرىگە چىقىم قىلىدىغان گەپ. قۇرئانى كەرىم مانا مۇشۇنداق پىرىنسىپلارنى ئوتتۇرىغا قويغۇلۇق. ھەددى ھېسابسىز يىغىۋېلىشنىڭ ئۆزى ئىنسانلارغا زۇلۇم پەيدا قىلىدىغان بولغاچقا، شۇڭا ئۇ يەردە ئېھتىياجغا قارىتا يىغىش دېگەننىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويغۇلۇق. ئېھتىياجدىن سىرت يىغىشنىڭ ئۆزى خەلققە زۇلۇم پەيدا قىلىدۇ. خەلققە زۇلۇم پەيدا قىلغاندىن كېيىن خەلق ئۆزى دۆلەتتىن ئايرىلىدۇ. شۇ ۋاقىتتا دۆلەت بىلەن، يەنى ھاكىمىيەت بىلەن خەلقنىڭ ئوتتۇرىسىدا سۈركىلىش پەيدا بولۇپ، دۆلەت ۋەيران بولىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن دۆلەت ۋەيران بولماسلىقى ئۈچۈن خەلقنى ناھايىتى ئېتىبارغا ئېلىش كېرەك. خەلقنى ئېزىش، زۇلۇم قىلىش دېگەن نەرسىنى، بۇنى ئۆزى قەتئىي قىلماسلىق كېرەك. خەلق كۆتۈرەلەيدىغان ئىشلارنى قىلىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ يەردە ناھايىتى مۇۋاپىق ھالەتتە ئۇنىڭ ئېھتىياجغا قارىتا يىغىش دېگەننىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويغۇلۇق. يەنى ئۇنىڭغا قارىتا يەنە بېرىلىدىغان ئورۇننىڭ ئۆزىنىمۇ قۇرئاندا نېمە بايان قىلىقلىق. يەنى ئېھتىياجغا قارىتا ئىنسانلار دۆلەتكە باج تاپشۇرغاندىن كېيىن، دۆلەتنىڭ ئۈستىدىكى ۋەزىپىنىمۇ ئاللا تائالا ئېنىق بايان قىلغان. يەنى دۆلەت ئىنسانلارغا، يەنى خەلققە ۋەزىپىنى تاپشۇرغاندىن كېيىن، ئۇ ۋەزىپىنى خەلق سەمىمىيلىك بىلەن ئورۇندىغاندىن كېيىن، دۆلەت ئۇنى قانداق قىلىش كېرەك دېگەن ۋاقتىدا، «وصل عليهم إن صلاتك سكن» دېگەن ئىبارە بار ئىدى. سەن ئۇلارغا ياردەم قىلىشىڭ كېرەك. يەنى ھاكىمىيەت دۆلەتكە ياردەم قىلىشى كېرەك. يەنى دۆلەت نېمە، ھاكىمىيەت ھېلىقى نېمىگە، پۇقرالارغا ياردەم قىلىش كېرەك. بۇنىڭ ئۈچۈن بۇ نېمە دېگەن بولدى دېسە، بىرىنچىدىن، ياردەم قىلىشقا تېگىشلىك ئىنسانلار بولىدۇ ئۇنىڭ ئىچىدە. مەسىلەن، قېرىلار بولىدۇ، ئۇششاق بالىلار بولىدۇ، يېتىم يەسىرلار بولىدۇ. بۇنداق ئۆزى ئورۇنلارغا ياردەم قىلىدىغان گەپ. ئىككىنچى سۆزى سەكەنۇن. سەكەنۇن دېگەننىڭ ئۆزى خاتىرجەملىككە ئېرىشتۈرۈش مىللەتنىڭ ئۆزىنى. ئۇ يەردە پۇل ماللىرىنىڭ ئۆزى گارانتىيەگە ئېلىش كېرەك. خەلقنىڭ پۇل مالىنىڭ ئۆزى زىيانغا ئۇچراشتىن ساقلاپ بېرىش كېرەك. ھاياتى ۋە ھەق ھوقۇقىنىڭكى دەخلى تەرۇزغا ئۇچراشتىن ئۆزى ساقلاش كېرەك. ھۆكۈمەتنىڭ ئۈستىگە چۈشىدىغان نەرسە بۇ. قۇرئانى كەرىم بۇ پىرىنسىپنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويغۇلۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، ھەر ساھەدە، مەسىلەن، دۆلەت قۇرغان تەقدىردىمۇ دۆلەتنىڭكى ھېلىقى خەلق بىلەن ھاكىمىيەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتىن تارتىپ ھەممىنى ئاللا تائالا ناھايىتى ئېنىق ئوتتۇرىغا قويغۇلۇق. جىق مىللەت، جىق دىنغا ئېتىقاد قىلىدىغان بىر دۆلەت بولۇپ قالسا، مەسىلەن، ئەنگلىيە شۇنداق. ئەنگلىيەدە ھازىر ئۇ ھېلىقى بۇ دىننىكى سانى قانچىلىكى بۇ يەردە بىلىنمەيدۇ، ئىشقىلىپ نەچچە يۈز خىل دىن بار دەيمەن. ئاشۇنداق نۇرغۇن دىنغا ئېتىقاد قىلىدىغان ئىنسانلار بار، يەنە نۇرغۇنلىغان مىللەتلەر بار. بۇلار ھېلىقى نۇرغۇن يەرنى بېسىۋالغان بىر مىللەت بولغاچقا، ئاشۇ ئادەمنىڭ ئېسىگە كەلمەيدىغان ئاشۇنداق مىللەتلەر ياشايدىغان يەر بۇ. مۇشۇنچىۋالا مىللەت بۇ يەردە نېمە ئۈچۈن مۇشۇنداق ئىناق ياشىيالايدۇ دېگەن ۋاقىتتا، دۆلەت ئۇنىڭغا ھەممىسىگە ئوخشاش ئۆزى قاراقلىق ۋە جىنايەت ئۆتكەزگەن ۋاقتىدىمۇ ماۋۇ ئاقكەن، ما قارىكەن دەپ، قارىغا ئېغىر، ئاققا ئۇنداق يېنىك كەسمەستىن، قىلغان ئاشۇ ئۆتكەزگەن جىنايىتىگە لايىق جازا كەسكەنلىكى ئۈچۈن، بۇ يەردە بىر ئادالەت بولغانلىقى ئۈچۈن، بۇ ئىنسانلار، مەسىلەن، ئاق بولسۇن، قارا بولسۇن، ھەر خىل مىللەت بولسىمۇ، شۇلار ئۆم، ئىناق ياشايدىغان بىر ھالەت شەكىللەندى. يەنى بىر ئۆزى مىللەت، يەنە بىر ئىككىنچى بىر مىللەتنىڭكى دىنىي ئېتىقادىغا ھۇجۇم قىلىدىغان مۇنداق ئىشلار يوق. مەن ئۇنى ھېلىقى بىر نېمىدە، بىر سۆھبەتتە دېدۇق ئاشۇنىڭ ئۆزىنى. مۇشۇ لوندوندىكى مۇشۇ جەنۇب تەرىپىدە بىر يەرگە باردۇق بىر كۈنلەردە، ھازىر نە ئۇنىڭكى ئىسمى ئېسىمدە كېتىپ قېپتۇ. بارساق، يولنىڭكى قىرىدا، چوڭ يولنىڭ قىرىدا بىر جامى تۇرىدۇ. جامىغا كىرىپ بىز نامازنى ئوقۇپ چىقتۇق. ئۇنىڭ يېنىدىلا ئارىلىقتا بىر 5 مېتىر كېلە يا 10 مېتىر كېلە ئارىلىق بار. يېنىدىلا ئۆزى نېمە، چېركاۋ تۇرىدۇ. ئۇنىڭ يېنىدا يەنە تاپىناق تۇرىدۇ، ما يەھۇدىيلارنىڭكى. ئۇنىڭ يېنىدا يەنە ما ھىندىستاندىكى كالا چوقۇنىدىغانلىرى بار ئوخشايدۇ، ئاشۇنداقلارنىڭكى ئىبادەتخانىلىرى بار. ئاشۇنداق نۇرغۇن ئۆزى بىر ئۈچ-تۆت خىل ئىبادەتخانا تۇرىدۇ ئاشۇ يەردە. تۆت-بەش خىل دېگەندەك. مەن شۇ ۋاقىتتا نېمە دېگەن گۈزەل مەنزىرە دېگەنتىمچۇ بۇنى. مەن ئاشۇ يەردە ھەممىسى ئىبادەتخانا قىلىپ، بىر ماشىنىغا بىر قانچە ئادەم كېلىپ، بىر ماشىنىغا چىقىپ كېلىپ، بىرسى جامىگە كىرىۋاتىدۇ، بىرسى ئاۋۇ نېمە كىرىپ كېتىۋاتىدۇ. بىز يەكشەنبە كۈنى بارغانتۇق. بىرسى ئاۋۇ چېركاۋمۇ يا تاپىناقمۇ بىرسىگە كىرىپ كېتىۋاتىدۇ. ئۇ يەرگە كىرىپ چىقىپ، نامازنى ئوقۇيدۇ، ئاۋۇ ئۆزىنىڭ ئىبادىتىنى قىلىپ چىققاندىن كېيىن، يەنە ئۆزلىرىنىڭ ئىشىغا يەنە شۇ بىر ماشىنىدا كېتىۋاتىدۇ-دە. ئاللا تائالا بۇنى ئىرادە قىلىدۇ. يەنى ئىنسانلار ھەر خىل رەڭدە بولسۇن، ھەر خىل ئېتىقادتا بولسۇن، ئۇ يەردە بىر-بىرسىنىڭ ئېتىقادىغا ئارىلاشماستىن، ئىناق ياشاشنىڭ ئۆزىنى مەقسەت قىلىدۇ دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدە دىنغا ئىشىنىش، ئىشەنمەسلىك ئىنساننىڭ ئىختىيارى. يەنى ئاللا تائالا ئەڭ چوڭ ئىختىيارلىقتىن ئىككىنى بەرگەن ئىنسانغا، ئەركىنلىكتىن. بىرى ئېتىقاد ئەركىنلىك، يەنە بىرسى سۆز ئەركىنلىكى. يەنى پىكىر ئەركىنلىكى. يەنى ئېتىقاد ئەركىنلىك دېگەننىڭ ئۆزىنىمۇ ھەر ئادەم ئۆزى قايسى دىنغا ئېتىقاد قىلىمەن دېسە، قايسى دىنغا كىرىمەن دېسە، ئۇ ئەركىنلىك ئۆزىدە دېگەنلىك گەپ. ئەمما ئەركىنلىكنى ماڭا بېرىپتۇ دەپ، ئىككىنچى يەنە بىر دىندىكى ئىنسانلارغا بېسىم ئىشلىتىشنى ئاللا تائالا چەكلەيدۇ. يەنى ئۇنىڭدا لا ئىكراھە فىددىن دەپ زادى قۇرئانى كەرىمدە ئۇنىڭغا ئوخشاش ئايەتلەر جىققۇ. ولا تسبوا الذين يدعون من دون الله دېگەن ئايەتلەر بار، مىسال. ئاشۇنىڭغا ئوخشاش ئۆزى ئايەتلەر ئارقىلىق ئاللا تائالا كىرىش ئىختىيارلىقىنى بېرىكلىك، ئەمما ئۇنى سۆزلەش ئەركىنلىكىنى بېرىكلىك. ئۇ دىنىنىڭ ئۆزىنى مەن مانداق، مانداق سەۋەب، مەن ما توغرا، ئانداق، مانداق دەپ، ئۇ دىننى جامائەت، خەلققە سۆزلىسە، ئۇمۇ ئۆزىنىڭ ئىختىيارى. لېكىن مەن سۆزلىدىم، ئەمدى سەن مۇشۇنىڭغا كىرىشىڭ كېرەك دەپ مەجبۇرلىغان ۋاقتىدا ئۇ ئادەم جىنايەت ئۆتكۈزگەن بولدى. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېلىقى دىندا زورلاشقا بولمايدۇ. ئاشۇ زورلاشقا يېقىن بارغان ۋاقىتتا ئاشۇ يەردە توختايدۇ ئىنسان. پەقەت ئۇ دىننىكى ئۆز ماھىيىتىنى ئېچىپ ئىنسانلارغا چۈشەندۈرۈش ھەققى بار، ئەمما ئۇنىڭ نېرىسىغا ئۆتۈشكە قەتئىي ئۆزى ئۇ چەكلىنىدۇ قۇرئانى كەرىمدە. پىكىر ئەركىنلىك دېگەننىڭ ئۆزىدىمۇ تەپەككۇر قىلسا بولىدۇ، پىكىر قىلسا بولىدۇ. مىسالدا، نۇرغۇنلىغان نەرسىنى تەپەككۇر قىلىپ، ئۇنىڭدىن توغرا نەرسىنى، توغرا يەكۈننى چىقىرىشقا بولىدۇ. ئۇنى خەلققە يەتكۈزۈشكە بولىدۇ. لېكىن مەن مۇشۇنچىۋالا تەپەككۇرنى قىلدىم، بۇ پىكىرنىڭ ئۆزىنى مەن مۇشۇنداق قىلىپ، مۇشۇ توغرا دەپ نېمە قىلىۋاتىمەن، سەن مۇشۇنى قوبۇل قىلمىدىڭ. سەن نېمە ئۈچۈن قوبۇل قىلمايسەن دەپ ئىككىنچى بىر ئادەمنى زورلاشقا بولمايدۇ. يەنى قۇرئان بۇ قەدەر يەنە ھېلىقى بىر گۈزەل بىر كىتابكى، بۇنىڭ ئىچىدە بۇنداق پىرىنسىپلارنى ئۆگەنگەندىن كېيىن، ئۇ ئۆزى ئۇنىڭكى بىر ئىلاھىي كىتاب ئىكەنلىكىگە ئىنساننىڭكى ئىشەنمەي قالىدىغان ئۇنداق ھېچقانداق بىر نەرسىسى قالمايدۇ يەنى. ئۇ قەدەر يەنە ھېلىقى ئىنسانغا تەسىر قىلىدىغان، يەنە بىر تەرەپتىن ھېلىقى ھېچبىر زاماننىڭ چەكلىمىسىگە ئۇچرىمىغۇدەك دەرىجىدىكى شۇنداق مۇكەممەل بىر پىرىنسىپنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويغۇلۇق يەنى. مۇشۇ يەردە بىر سوئال تۇغۇلىدۇ. ھە؟ مۇشۇ يەردە بىر سوئال تۇغۇلىدۇ دەيمەن. ھە. مەسىلەن، ئۆتكەندىمۇ سورىدى، بۇ سەيد ئەكرەم ھاجىكىمىزمۇ سورىدى بۇ سوئالنى. تامام، ھازىر بىز شۇ قۇرئانغا دەۋەت قىلىۋاتىمىز، قۇرئان ھەممە نەرسىنى، مەسىلىنى ھەل قىلىدۇ دەيمىز. ئەمما بۇ يەردە نۇرغۇنلىغان شۇ قۇرئانغا دەۋەت قىلغان ئۇستازلارنىڭكىمۇ پىكىرلىرىمۇ ئوخشىمايدىغان چىقىۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبى نېمە؟ دەۋاتىدۇ. ئەمدى بۇنىڭ سەۋەبى ناھايىتى ئېنىق. ئۇ نېمە دېگەن ۋاقتىدا، بەزەن پىكىرلەردە نۇرغۇن ئالىملارنىڭكى بىر يەرگە كېلەلىگەنلىكى، يەنە بىر يەرگە كېلىپ تۇرۇپ مۇزاكىرە قىلمىغان بولسىمۇ، ئۇ پىكرى بىر يەردىن چىقىۋاتقانلىقى، ئۇ پىكىرنىكى ئاشۇ ھېلىقى ماھىيىتى ئېنىق ئاشۇ بىر يەرگە يەتكەنلىكىنى ئىپادىلەيدۇ. يەنى نۇرغۇن ئادەمنىڭكى پىكرىنىكى، يەنى بىر ساھەدە تەپەككۇر قىلىپ نۇرغۇنلىرى ئىزدەنگەن بولسا، ئۇ ئىزدەنگەن نەرسە بىر يەردىن چىققان بولسا، دېمەككى، ئۇ ئادەم قۇرئاندىكى ئۇ نەرسىنى ھەممىسى توغرا چۈشەنگەنلىكتىن بىر يەرگە كەلگەن. ئەمدى ئۇ بەزەنلىرىنىڭكى بىر يەرگە كېلەلمىگەن يەرلىرىچۇ دېگەن ۋاقىتتا، بەزەنلىرى ئۇنى تېگىگە يەتكەن بولسا، بەزەنلىرى تېخى يېتىش باسقۇچىدا كېتىۋاتقانلار، مىسالدا. بولغانلىقى ئۈچۈن ئۇ نەرسە، ئۇ ھېلىقى تېگىگە يېتىپ بولالمىغان نەرسە تەڭقاپەلدە بولغاندىكىن، ئۇ ۋاقتىدا ئۇ ھېلىقى تېگىگە يېتىپ سۆزلىگەن ئادەملەر بىلەن ئۇنىڭكى ئۆز نېمىسى ئوخشاش بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە ھېلىقى مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى بىر سۆزى بار. ھەممىمىز ھېلىقى ئۆرەنچى دەيدىغانچۇ. ئۇ نېمىنى بىلدۈردى دېسە، بىز ھېلىقى كىچىككىنە بىر نەرسىنى بىلىپ قېلىپ، لېكىن ھەممە نەرسىنى بىلىپ كەتكەن، پۈتۈنلەي بىلىپ كەتكەن شەكىلدە مۇنداق گەپ قىلىش بۇ بەك توغرا ئىش ئەمەس. ئەمما ئىزدىنىپ، ئەڭ ياخشىسى ئالىملارنىڭمۇ ئىزدىنىپ، ئاشۇ ئەڭ ئۆزى چېكىگە يەتكەن ۋاقىتتا مەن مۇشۇ دەپ، شۇ ئۆزى جەزم قىلغان، پۈتۈنلەي كاللىدىن ئۆتكەن، ئەمەلىيەتكە ھەم ئۇيغۇن بولغان ئاشۇنداق بىر ھالەتكە كەلگەن ۋاقتىدا، ئاندىن كېيىن جامائەتكە تەبلىغ قىلىشى بۇ ناھايىتى ياخشى. ئەمما ھېسسىياتقا تايىنىپ تۇرۇپ، ھېلىقى كىچىككىنە مۇشۇ مۇشۇنداق ئوخشايدۇ دەپ تۇرۇپ نېمە قىلىش، ئىنسانلارغا ئۆزى يەتكۈزۈش، بۇ توغرا ئىش ئەمەس. يەنى مۇشۇنداق، مۇشۇ مەسىلە مۇشۇنىڭغا ئوخشايدۇ دېيىش توغرا ئەمەس. ياكى ئوخشايدۇ دېگەن نەرسە بىر يەرگە كەلگەن ۋاقىتتا ئۇنى تەبلىغ قىلىش، مەن ئاشۇنداق نېمە قىلىمەن، ئۇ توغرا ئىش ئەمەس. ئەمما ئۇنى ئۇنداق تېگىگە يېتەلمىگەن ۋاقىتتا ئۇنى قويۇپ قويۇش كېرەك، ئۇنى تەتقىق قىلىش كېرەك. ئەڭ تېگىگە يەتكەندىن كېيىن، ھە، توختا، مۇشۇ ئىكەنغۇ بۇ ئەڭ تېگى دېگەن ۋاقىتتا ئۇنىڭ ئۆزىنى خەلققە يەتكۈزسە، ئۇنىڭدىكى پىكىر ئۆزگەرتىشكە ھاجەت قالمايدۇ، مىسال. بىزمۇ مۇشۇ قۇرئان كەرىمنىڭكى ھەممىسى قانۇن دېگەن بىر زامانىمىز بولغان، قۇرئان قانۇن دېگەن يەرگە كەلگەن. قارىساق، قانۇن دېسەك، ئۇ، مەسىلەن، شۇ ۋاقتىدا بىز قاغىلىقتا ئوقۇۋاتقان ۋاقتىدا ئۇنى نەچچە قېتىم دېدىم. مۇشۇ نېمىنىكى، جۇڭگونىكى شۇ ھېلىقى جىنايى ئىشلار قانۇنى، ھەق تەلەپ قانۇن دەيدىغان، مۇشۇ ھېلىقى نېمە، ئۇ ھېلىقى سىياسىي قانۇن دەيدىغان، يەنە ھېلىقى ئاساسىي قانۇن دەيدىغان ئاشۇنداق ئۈچ تۆت خىل قانۇن باركەن، ئۇنىمۇ ھېلىقى جىنايى ئىشلار قانۇنى بىراز قېلىن بولىدىكەن، قالغانلىرى ئانچە بەك قېلىن ئەمەس. ئاشۇ قانۇننى ئوقۇغان ۋاقتىدا مۇنداق قارىساق، قۇرئانى كەرىم ئاشۇنىڭغا ئوخشىمايدۇچۇ. ئوخشىمىغاندىكىن، ھە، توختاپ تۇر، قانۇن مانداقكەن. مەسىلەن، ئۇ قانۇننى ئوقۇغاندىن كېيىن ئادەمگە باشقا بىر نەرسە پەيدا بولىدىغان گەپ. بۇ قۇرئانى كەرىمدە ئۇنداق نەرسە يوق. يوق بولغاندىكىن بۇ يەردە، ھە، قانۇن ئەمەسكەن ۋاقتى بۇ. ھەم سىياسەت دەيلى دېسەك، ئۇ سىياسەت ھەم يوق ئۇنىڭدا. ئىلىم دەيلى دېسەك، ئۇ ھېلىقى نۇرغۇن ئادەملەر بار. ۋاي، بۇ ماتېماتىكا دېگەن قۇرئاندىن چىققان دەيدۇ. نەدە چىقىپتۇ قۇرئاندىن دېسەك، ھېلىقى مىراسنىڭ ھەققىدە ئىككىدىن بىرى، ئۈچتىن بىرى، تۆتتىن بىرى دېگەن گەپلەر چىقىپ قالسا، ئاشۇ ماتېماتىكىنىڭ ھەممىسى ئاشۇدەك ئاينداق ھېلىقى نېمە قىلىدىغان. ئاسترونومىيەمۇ مۇشۇنىڭدا بار دەيدىكەن، ئاسمان ھېلىقى كۈن ئاينىڭ ئۆزىنى سۆزلەپ قويسا، پۈتۈن ئاسترونومىيە ئاشۇدەك ئاينداق نېمە قىلىدىغان ئادەملەر بار. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىمنى بىز چۈشەنگەن ۋاقىتتا دېدۇق، قۇرئانى كەرىم ئىلىم-پەن كىتابى ئەمەس، سىياسەت كىتابى ئەمەس، قانۇن كىتابى ئەمەس، ئەخلاق كىتابى ئەمەس، يەنى ھېچقانداق ئۆزى بىر، يەنى تەبىئىي پەن، ئىجتىمائىي پەنگە دائىر ھېچقانداق بىر ئۆزى ئۇنىڭغا نېمىسى، ئالاقىسى بار كىتاب ئەمەس. پەقەت مۇشۇ پۈتۈن ئىلىم، پۈتۈن ئىنسانىيەتكە مۇناسىۋەتلىك نەرسىلەرنىڭ ھەممىسىگىچۇ پىرىنسىپ بەلگىلەيدىغان كىتاب بۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە دەۋاتقىنىمىز نېمە دېگەن ۋاقىتتا، ئىسلام دىنى ئېتىقاد، ئىبادەت ۋە پىرىنسىپتىن ئىبارەت. ناھايىتى ئاددىي، مانداق ئېيتقان ۋاقتىدا. چۈنكى قۇرئانى كەرىمدە ھەر نەرسىگە قويغان پىرىنسىپنىڭ ئۆزىنى كۆرگىلى بولىدۇ. مەسىلەن، جىنايى ئىشلارنىڭ ئۆزىنى، جىنايى ئىشلار قانۇنى تۈزگەن ۋاقتىدىمۇ، ئۇ ھېلىقى ھەر قانداق بىر مىللەت بولۇشتىن قەتئىينەزەر، ھەر قانداق دىنغا ئېتىقاد قىلىدىغان ئىنسان بولۇشتىن قەتئىينەزەر، ئۇ يەردىكى نەرسە پەقەتلا جىنايى ئىشلار قانۇن تۈزگەن ۋاقتىدا ئۆتكەزگەن جىنايىتىگە لايىق جازا بېرىش لازىم دېگەن پىرىنسىپنى تۇتىدىغان گەپ. شۇ ۋاقىتتا بۇ يەردە دىنچىلىك كېلىپ چىقمايدۇ، مىللەتچىلىك كېلىپ چىقمايدۇ، ھەممە نەرسە لايىقىدا ئېلىپ مېڭىلىدىغان گەپ. يەنى مۇشۇ پىرىنسىپ بويىچە ئۇ نېمە جىنايى ئىشلار قانۇننىڭ ئۆزىنى تۈزگەندىن كېيىن ئۇ ئادىل بىر قانۇن بولۇپ چىقىدىغان گەپ. سىياسەت، سىياسىي قانۇن تۈزگەن ۋاقتىدىمۇ، مەسىلەن، تاشقى سىياسەتتە ھېچقانداق ئۆزى بىر ئادالەت ۋە ھاكازا دەيدىغان گەپ يوق. پەقەت دۆلەتنىڭ مەنپەئەتى ئاساس قىلىنىدىغان گەپ. ئىچكى سىياسەتتە ئادالەت بىلەن ئۆزى باراۋەرلىك ئاساس قىلىنىدۇ، مىسال. قۇرئانى كەرىم زادى ئۇنى ئوچۇق دېيىشلىك. دېگەندىن كېيىن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، بىز مۇشۇ پىرىنسىپقا ئاساسەنلا ئىچكى سىياسەتتە ئادالەت ۋە باراۋەرلىك دېگەندىن كېيىنلا، زاتەن ئادالەت بولغان يەردە باراۋەرلىك ۋۇجۇدقا چىققان گەپ. باراۋەرلىك ئادالەتنىڭكى ئوتتۇرىغا چىقارغان نەتىجىسى بولۇپ چىقىدۇ بۇ يەردە. مانا مۇشۇ پىرىنسىپقا ئاساسەن ئۇ ئىچكى سىياسەتنى ئېلىپ ماڭغاندىن كېيىن ھەر قانداق بىر دۆلەتنىڭكى رەئىسى بولۇشىدىن قەتئىينەزەر، ھەممە پۇقراغا، قايسى دىن، قايسى مەزھەپ، قايسى مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، ھەممىسىگە ئوخشاش سىياسەتنى ئېلىپ ماڭغاندىن كېيىن ئۇ مىللەت ئۇنىڭغا قارشى چىقمايدىغان گەپ. چۈنكى ئادالەت بار ئۇ يەردە. ھەممىسىگە باراۋەر قاراش بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئۆزى ئۇ يەردە مەسىلە چىقمايدىغان گەپ. خىتايغا ئوخشاش بىر مىللەتنى ئېزىپ، يەنە بىر مىللەتنى ئانداق قىلغاندىن كېيىن ئۇ يەردە باراۋەرلىك، باراۋەرسىزلىك، تەڭسىزلىك ئوتتۇرىغا چىققاندىن كېيىن ئۇ ھېلىقى زۇلۇمغا ئۇچرىغان مىللەت ئۇنىڭغا قارشى چىقىدىغان گەپ ئۇ ۋاقتىدا. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردىكى ئاللا تائالا بۇ يەردە ھەممە ئادەم ئىنسان، ئورتاق بىر ئىنسان، ئۇ يەردە ئىنسانلىق نۇقتىسىدىن مۇئامىلە قىلىش لازىم دېگەن پىرىنسىپ بولغاچقا، ئومۇمىي پىرىنسىپ مۇشۇ بولغاچقا، شۇڭا ئۇ يەردە مۇشۇ ئومۇمىي پىرىنسىپقا ئاساسەن بىز ھېلىقى مەسىلىنى ھەر قانداق يەرگە كەلگەن ۋاقتىدا ئۇنىڭ رەڭ روھىغا، دىنىي ئېتىقادىغا، ئەركەك چىشىلىككە قارىماي، ئۇ يەردىكى ئادالەت، ئىنسانلىق نۇقتىسىدىن قاراپ تۇرۇپ، ئادالەت بىلەن ئۆزى مۇئامىلە قىلغان ۋاقىتتا ھەممە ئادەم ئۇنىڭدىن مەمنۇن بولىدۇ. ھېچبىر قارشى چىقىدىغان ئادەم بولمايدىغان گەپ ئۇ نېمىگە. ئاللا تائالانىڭكى مەقسەت قىلىۋاتقىنى مانا بۇ، يەنى. يەنى شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇ ساھەدىمۇ ئىنشائاللا ھەر بىر ھېلىقى تولۇق يېزىپ بولالمىساقمۇ، تولۇق ئۆزى ئوتتۇرىغا قويۇپ بولالمىساقمۇ، ھەر بىر مەسىلىدىكى پىرىنسىپلارنى كۈچىمىزنىڭ يېتىشىچە ئوتتۇرىغا قويۇۋاتىمىز. مەخسۇس پىرىنسىپ ھەققىدە توختىلىدىغان بىر ئۆزى سۆھبىتىمىزمۇ بولىدۇ ئىنشائاللا ئالدىمىزدا. شۇ ۋاقىتتا مانىڭ قويغان پىرىنسىپ ماۋۇ، سىياسەتكە قويغان، جەمئىيەتكە قويغان پىرىنسىپ ماۋۇ، جىنايەتكە قويغان پىرىنسىپ ماۋۇ، مىسالدا، مۇئامىلىگە قويغان پىرىنسىپ ماۋۇ، ئائىلىگە قويغان پىرىنسىپ ماۋۇ، ئەرگە قويغان پىرىنسىپ ماۋۇ، ئايالغا قويغان پىرىنسىپ ماۋۇ دەپ تۇرۇپ، ھەممىسىنىڭ ئۆزىنى ئايرىم-ئايرىم ھالەتتە، ئىنشائاللا، ئۇ ساھەدىمۇ توختىلىمىز. خۇدايىم بۇيرۇسا. ئاللا رازى بولسۇن. شۇنىڭ ئۈچۈن ماۋۇ گەپنىڭكى يىغىندىسى، دىن بىر مىللەتنىڭ ئۆرپ-ئادىتى ئەمەس، بىر مىللەتنىڭكى ئۆزى تىل-يېزىقى ئەمەس، بىر مىللەتنىڭكى ئۆزى ھېلىقى نېمىسى دەيمىز ئۇنىڭ ئۆزىنى، يۇقىرى نۇرغۇن نەرسىنى، بىر ھېلىقى مىراس ئەمەس، يەنى دىن مىراس ئەمەس، ياكى ئاتا-بوۋىمىزدىن كەلگەن بولسۇن، ياكى بولمايدۇ باشقا مىللەتتىن مىراس قالغان نەرسىلەر بولسۇن، بۇنداق بىر نەرسە ئەمەس. قاندىن ئۆتىدىغان نەرسە ئەمەس، ئىرسىي نەرسە ئەمەس، شۇنداقمۇ؟ ھە. دىن پەيغەمبەرلەر ۋە ساھابىلار قىلغان ئىش ئەمەس. بۇنى ئېنىق بىلىپ قويۇش كېرەك. ماۋۇ موللىنىڭ ئۆزى ھەممىسى قارشى چىقىۋاتقان يەر مۇشۇ. پەيغەمبەرگە ئىتائەت قىلىڭ دېگەن دەپ. پەيغەمبەرگە، پەيغەمبەر ھايات ۋاقتىدىكى ئىنسانلارنىڭ ئۆزىنى ئىتائەت قىلىڭ دېگەن. ھازىر ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاللا تائالانىڭ رىسالىتىگە ئىتائەت قىلىدىغان گەپ. يەنى قۇرئانغا ئىتائەت قىلىدىغان گەپ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، پەيغەمبەر ئاللانىڭكى رىسالىتىگە ئىتائەت قىلغان شۇ ۋاقتىدا. ئۇنىڭ ئۈچۈن بىز خىيانەت قىلمىغاندا، ھازىرقىلار خىيانەت قىلىدىغىلار. ئاللانىڭ كىتابىنى قويۇپ تۇرۇپ، باشقا بىر نەرسىنى ئۇنىڭغا شېرىك قىلىدىغىلار. ئۇنىڭدىن كېيىن ئۇ شېرىكىنى قوبۇل قىلمايمەن دېسە، شۇنىڭ بىلەن بۇ مۇشرىك، مۇرتەت دەپ، بۇنىڭ كاللىسى ئاساق بولىدۇ دەپ، پەتىۋانى چىقىرىدىغان. ئاجايىپ. توغرا. شۇنىڭغا بۇ يەردىكى نەرسە، ئىبادەتمۇ؟ بۇ يەردىكى نەرسە، پەيغەمبەر ئانى قىپتۇ، ساھابە مانى قىپتۇ ئەمەس. مەسىلەن، مۇشۇ كۆرۈۋاتقان ئادەملەر نېمىنى، ئاشۇ ھەدىس كىتابىنى كۆرۈپ چىقسۇن. بىزنىڭ دەيدىغىنىمىز. ئاشۇ ھەدىس كىتابنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مۇسا ئەلەيھىسسالام ئانداق قىپتىكەن، ئىسا ئەلەيھىسسالام ئانى قىپتىكەن، ئىبراھىم ئەلەيھىسسالام مانى قىپتىكەن دەپ، شۇ بۇرۇنقى ئۆتكەن پەيغەمبەرلەر ھەققىدىكى بولغان نەرسىلەرنى سۆزلىگەن بىرەر تال رىۋايەت بارمۇ، مىسال؟ يوق، ھېچقانداق يەردە. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، پەيغەمبەرلەرنىڭ ھېچبىرسى، بۇرۇنقى پەيغەمبەرلەر ئانى قىپتىكەن، مەن شۇنى قىلىشىم كېرەك دېگەن يېرى يوق. ئاللا تائالا قويغان شۇ پىرىنسىپنىڭ ئۆزىنى شۇ ئۆزى ياشاۋاتقان زامان ۋە ماكاندا قانداق ئىجرا قىلىش، بۇنىڭغا ئەھمىيەت بېرىشلىك. بۇ يەردىن بىز بىلىۋالالايمىزكى، بىزنىڭكى ئەھمىيەت بېرىدىغان نەرسىمىز نېمىكەن دېگەن ۋاقتىدا، پەيغەمبەر ئەھمىيەت بەرگەن شۇ پىرىنسىپلارغا بىز مۇشۇ ھازىرقى زاماندا قانداق قىلغاندا ئەمەل قىلالايمىز؟ قانداق قىلغاندا ئەڭ ياخشى شەكىلدە بۇنى ۋۇجۇدقا چىقىرالايمىز؟ مانا مۇشۇنىڭ ئۆزىنى بىز ئويلىساقلا، مۇشۇنىڭ ئۈستىدە توختالساقلا، بىز دىنىمىزنى توغرا چۈشىنەلەيمىز دېگەن گەپ. خوش. باشقا سوئاللار بارمۇ؟ ئالو. سوئال بارمۇ باشقا؟ باشقا سوئال ئەخمەتجان قېرىندىشىمىزغا كەلدىمىكى؟ كەتتى ئادەم. ئەمدى كەلدى. ھە، مەن باياتىنقى گەپلىرىگە بىر يەرگە بىر قوشۇق سالسام بولامدۇ؟ بولدى، بولدى. مۇشۇ ھېلىقى ئىدېئولوگىيە دېگەن گەپ، ئەمدى ھېلىقى ئىدېئولوگىيە ئاساسەن ئىنسانلار ھېلىقى نېمە قىلغان، ئىنسانلار ئۆزلىرى ئوتتۇرىغا قويغان نەرسىلەر ئەمەسمۇ كېيىنچۇ؟ ھەرقانداق بىر ئىدېئولوگىيە، مەسىلەن، كوممۇنىزم، سوتسىيالىزم، ئۇ بۇ دېگەن ئىدېئولوگىيەچۇ. ئىسلام ئەمدى ئۇ ئىدېئولوگىيەدىن ئۈستۈن بىر نەرسىدە، چۈنكى بۇ ئاللا سۇبھانەھۇ تائالا ئىنسانلارغا تەقدىم قىلغان بىر پىرىنسىپلارنىڭكى، ئەڭ گۈزەل نەرسىلەرنىڭكى ئومۇمىي يىغىندىسى ئەمدى شۇ. شۇڭا مۇشۇ جەھەتتە بىراز ھېلىقى مەن ئاشۇ توغرا بولماي قالارمۇ دېگەن بىر نېمىگە كەپ قالدىم ئەمدى قالدىسى. ھە. يا، ئۇنىڭغا بىز ھېلىقى ئىدېئولوگىيە دېيىشىمىزدە ئىلاھىي ئىدېئولوگىيە دەۋاتىمىز بۇنىچۇ. ھە، ھە، ھە. ھە، ئىلاھىي ئىدېئولوگىيە دەۋاتىمىز. ئۇنى ھېلىقى ئىنسانلار يېزىپ چىقارغان ئىدېئولوگىيە دېمەيۋاتىمىز. ئىلاھىي ئىدېئولوگىيە دېگەننىڭ ئۆزى ھېچقانداق بىر ئۇنىڭكى نېمىسى يوق. چۈنكى ئۇنىڭكى ئاستى ئاللاغا تۇتاشقان بىر ئىدېئولوگىيە بۇ. ئىدېئولوگىيە بولغان ۋاقتىدا، ئىدېئولوگىيە بولغان ۋاقتىدا ئوخشاش ئىدېئولوگىيەدىكى ئىنسانلار بىر-بىرى بىلەن ئىناق، بىر-بىرىنى قوللاپ، پەقەت شۇ ئىدېئولوگىيەنى كۈچلەندۈرۈشلا نېمە قىلىدۇ؟ باشقا ئۇ ئىدېئولوگىيەگە ئوخشىمايدىغان نەرسىلەرنى يەكلەيدۇ. ئۇلاردىن ھەر زامانچۇ ھېلىقى قارشىسى رەقىب دەپ كۆرىدۇ ئەمدىچۇ. شۇڭا ھېلىقى ئىنسان ئانداق چۈشىنىۋالمىسۇن دەپ. ھە، توغرا. بۇ ئىلاھىي ئىدېئولوگىيە دېيىشىمىزدە، بۇنىڭكى بىر، يەنە بىزنىڭكى ناھايىتى ئەھمىيەت بېرىدىغان تەرىپىمىز نېمە دېگەن ۋاقتىدا، ئاساسەن ھەممىسىگە شۇنداق ئەھمىيەت بېرىمىز، ئەمما بۇنىڭكى ئىسلام دىنى دېگەن بۇ كەلىمىنىڭ ئۆزىمۇ ئەسلى، ئىسلام دېگەن سۆز تىنچلىق ئورنىتىش، دۇنياغا تىنچلىق ئورنىتىش ئۈچۈن كەلگەن بىر دىن ئىكەنلىكىنى بىلدۈرگەن بىر كەلىمە. تىنچلىق ئورنىتىشنىڭكى بىرىنچى يولى نېمىكەن دېگەن ۋاقتىدا، ئېتىقادنىڭ ئۆزىنى تامامەن ئاللاغا تاپشۇرۇش، ئىنسانلىقنىڭ ئۆزىنى ئالدىنقى ئورۇنغا چىقىرىش. يەنى پۈتۈن ئىنسانلار بىز ئىنسان. مەيلى قايسى دىن، قايسى مەزھەپ، قايسى مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، ھەممىمىز ئورتاق بىر ئىنسان. ئىنسانلىق نۇقتىسىدا بىز ئورتاق ئۆزى بىر ياشىشىمىز كېرەك. ئەمما ھەممىمىزنىڭ ئېتىقادىنى ئۆزىمىزنى يانچۇققا سېلىپ قويۇپ، ئاللا بىلەن ئارىمىزدىكى ئىش بولغاندىن كېيىن ئىبادەت قىلساق، ئاللا بىلەن ئارىمىزدىكى ئىش، ئىمان كەلتۈرسەك، ئىشەنسەك، ئىشەنمىسەك، ئاللا بىلەن ئارىمىزدىكى ئىش دەپ بىلىش دېگەن بۇ ئىدېئولوگىيەگە ئەكېلىش، بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئەڭ ئاساسلىق پىرىنسىپى. بۇ يەردە قۇرئاندا نۇرغۇن يەردە مىللەت توغرۇلۇق، مەسىلەن، دىن توغرۇلۇق نېمە قىلىدۇ. مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامنىڭ ۋەقەلىكىدە مىللەت توغرۇلۇق كۆپ توختىلىدۇ. پىرئۆننىڭكى مىللىتى بىلەن مۇسا ئەلەيھىسسالامنىڭ مىللىتى ھەققىدە ناھايىتى كۆپ توختىلىدۇ. مانا مۇشۇ يەرنىڭ ئۆزىدە نېمە دېسە، مىللەتچىلىكنىڭكى ناھايىتى ئېغىر ئىنسانىيەتكە بالا بولۇپ كەلگەنلىكىنى، ئەگەر ئاشۇنداق مىللەتچىلىكنى ئەۋج ئالدۇرسا، ئۇ ئىنسانىيەتكە بۇنىڭدىن كېيىن بالا بولىدىغانلىقىنى ئاللا تائالا ئەسكەرتىدۇ. شۇ يەردە پىرئۆن مىللەتچىلىك قىلىش ئارقىلىق مۇسا ئەلەيھىسسالامنىڭ، يەنى بەنى ئىسرائىل مىللىتىنىڭ ئۆزىنى يوق قىلىۋېتىش ئۈچۈن ئۆزى ئۇرۇنغانلىقى، بۇنىڭ ناھايىتى خاتا ئىكەنلىكىنىڭ ئۆزىنى بايان قىلىدۇ. چۈنكى قۇرئان مۇشۇ ئىككى نەرسىنى، ئاساسەن، شۇ دىنچىلىك بىلەن مىللەتچىلىكنىڭ ئۆزىنى قاتتىق چەكلىگەن بىر كىتاب، مۇنداق ئېيتقان ۋاقتىدا. چۈنكى نېمىشقا دېسە، تارىختىن بۇيان ئىنسانىيەتنىڭ بېشىغا بالا بولۇپ كەلگەن نەرسە مۇشۇ ئىككى نەرسە. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مىللەتچىلىك قىلمايسەن، دىن ئۇ مېنىڭ بىلەن سېنىڭ ئاراڭدىكى، ئارىمىزدىكى ئىش، ئۇنىڭ ئۆزىنى «ۋە يەكۇنەد دىنۇ كۇللۇھۇ لىللا» دېگەن ئايەت بار قۇرئاندا. دىننىڭ ھەممىسى ئاللا ئۈچۈن بولغان قەدەر كۈرەش قىلىڭ دەيدۇ. ئۇ نېمە دېگەن بولدى دېسە، ھېچبىر ئىنسان يەنە بىر ئىنسانغا مەن پالان دىندا، سەن ما پالان دىندىكەنسەن، سەن ئۆزى ماۋۇ باشقا دىندا بولغانلىقىڭ ئۈچۈن سەن مېنىڭ دۈشمىنىم دەيدىغان بۇنداق بىر كەلىمە چىقمىغان قەدەر كۈرەش قىلىڭ دەيدىكەن ئاللا تائالا. دېمەك، ھازىر مانا ياۋروپادا بۇ نەرسە بىراز ئومۇملاشقان بىر ۋەزىيەت بار دەپ ئويلايمىز، ھەم بەك 100% بولمىسىمۇ، كۆپ ئۆز نېمىسىدە. ئەمما قۇرئاننىڭكى نېمىسى شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدىمۇ، مىسال، ئەبۇ سۇفيان دەيمىز، ئاشۇ ھېلىقى يەھۇدىيلار دەيمىز، نېمىدىكى، مەدىنىدە ياشىغان ئاشۇ كۆپىنچىلىرى، مىسال، نېمە، خەيبەرنىڭ يەھۇدىيلىرى قارشى چىققان بەنى قۇرەيزە بىلەن، قالغانلىرى قارشى چىقماي، يەتتە سەككىزدەك قەبىلە، قالغان بەش-ئالتىسى ئۆزى قارشى چىقماقلىق، ئاشۇلار ئاخىرغىچىلىك بىرگە ياشاقلىقچۇ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، سەن قايسى دىندا بولساڭ بول، قايسى مەزھەپتە بولساڭ بول، قايسى مىللەتتە بولساڭ بول، بىز ئىنسانلىقنى ئېتىراپ قىلىشىمىز لازىم. ئىنسانلىقتا بىر يەرگە كېلىشىمىز لازىم. ئىنسانلىقتا بىرگە ياشىشىمىز لازىم. بىز بىر ئىنسان بىز. دېيىشلىك ھەمدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر رىۋايىتىمۇ بار، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىسبەت بېرىلگەن، راست بولسۇن، يالغان بولسۇن، ئەمما ئۇنىڭكى مەزمۇنى توغرا دەپ قارايمەن مەن. مەككىنى پەتھى قىلغان ۋاقتىدا، سۆزنىڭ ئاخىرسىدا ھەممىمىز ئادەم بالىلىرى. ئادەم لايدىن يارىتىلغان دەيدۇ-دە. گەپنىڭ ئاخىرىسى ئاشۇ يەرگە نېمە قىلدى؟ بۇ نېمىنى بىلدۈردى دېسە، ھەممىمىز ئۆزى ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى، ھەممىمىز بىر ئاتا، بىر ئانىدىن تۇغۇلغان ئۆزى ۋاقتىدا. ئادەم ئەلەيھىسسالام لايدىن يارىتىلغان. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە ئاق بولسۇن، قارا بولسۇن، زاتەن ھەممىمىز بىر ئاتا، بىر ئانىنىڭ بالىلىرى. بىز ئىنسانلىق نۇقتىسىدىن ھەممىمىز ئوخشاش بىر ئىنسانلار دەپ، ئايەتتىكى خىزمەت بەرگەن ۋاقتىدىمۇ، باشقا بىر ئەرەبلەردىن چىقىشى مۇمكىنتى. بىلالنىڭ ئۆزىگە مېشىتنىڭ ئۈستىدە ئازان ئېيتىدىغان ۋەزىپىنى ئاشۇنىڭغا بېرىشلىك مىسال. ئۇنىڭدىن ھېلىقى، ئاۋازى بەك ياخشى چىقاتتى دەپ، ما يەردە ھەر خىل گەپنى قىلدى. ئاۋازى ئۇنىڭدىنمۇ ياخشى چىقىدىغان ئىنسانلار بار-دە. لېكىن ئاشۇنداق ھېلىقى مىللەت تاللىماي تۇرۇپ، ئۇنى ئۆزى ۋەزىپە بېرىشلىك، مەسىلەن، دىن تاللىماي تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتىدا، ئەڭ ئاددىيسى، ئۆزىگە يول باشلايدىغان بىر مۇشرىكنىڭ ئۆزىنى يولباشچى قىلىقلىق، تائىپ قالغان ۋاقتىدا ئۆزىگە كېپىل بولۇپ كىرىدىغان قارىتا، بىر ئادەم، بىر مۇشرىكنىڭ ئۆزىنى چاقاتىپ ئۆزىگە كېپىل قىلىپ كىرىكلىك. بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دېگەن ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دىنىي ئېتىقاد ئاللا بىلەن ئىنساننىڭ ئوتتۇرىسىدىكى ئىش دېگەننىڭ ئۆزىنى ناھايىتى توغرا چۈشەنگەن. پەيغەمبەر بولغاندىن كېيىن ھەم ئۆزى شۇ ھالەتتە مۇئامىلە قىلغان. ھېلىقى ئىشنىڭ ئەھلى بىلەن مۇئامىلە قىلغاندا، ھېكمەت. ما مۇسۇلمانكەن، بۇ مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن مەن ئىشنى مۇشۇنىڭغا بېرەي دېمەستىن، ئىشنى كىم بىلسە شۇنىڭغا بېرىش كېرەك دېگەن گەپتە بۇ. توغرا. ئاشۇ ھېلىقى قۇرئاننى ۋە ھېكمەتنى دېگەندىكى ئاشۇ ھېكمەت قىسمىنى ئاساسەن باشقا نەرسىلەر بىلەن غەلدىغەش ئارىلاشتۇرۇپ يوق قىلىۋېتىلىكەن-دە. ھە. قۇرئاندىن ھۆكۈم چىقىرىش بىر نېمىسىغۇ ئەمدى ئۇچۇ. ئۇ توغرا ھۆكۈمنى چىقىرىشچۇ. ئاشۇ قۇرئان بارلىكى قولىمىزدا، ئۇنىڭدىن توغرا ھۆكۈم چىقىرالمايدىغان ھالەتكە كەپ قېلىڭلار. ھازىر سىلەر دەل دەۋاتقانلىرى ئاشۇ توغرا ھۆكۈمنى شۇ پىرىنسىپلار ئاساسىدا چىقىرىمىز. ھە. بىزنىڭ يوقىتىپ قويغان نەرسىمىز شۇ. بولمىسا قۇرئاندا ئۇنداق جىق ھۆكۈم يوق. بۇ يىغىپ كەلسەك، بىر 30-40 تال، 50 تالغا يېتەم يەتمەم بىلمەيمىز. ئۇنى يىغىپمۇ كۆرمىدۇق. ھەم ئۇنىڭ سىرتىدا دېگەن مىسال، ئادەتتە زىناخورغا جازا بار. ئەمدى باسقۇنچىغىچۇ؟ قۇرئاندا ئۇنىڭغا ئېنىق بىر جازا بېكىتكەن يېرى يوق. ئوغرىغا جازا بار، بۇلاڭچىغا جازا بارمۇ؟ ئاشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن نەرسىلەر، مەسىلەن، ھاراقكەشكە جازا يوق، مىسال، ئۇ نېمە، ھاراقخانا ئاچقان ئادەملەرگىچۇ، ئۇنىڭغىمۇ يوق. بۇنىڭ ھەممىسىنى نەدىن چىقىرىمىز دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىمدە ئاشۇنىڭغا مۇناسىۋەتلىك پىرىنسىپ بار. شۇ پىرىنسىپقا ئاساسەن ئۇنىڭغا ئۆزى جازا، يەنى قانۇن چىقىرىلغان گەپ، شۇ قانۇن بويىچە ئۇنىڭ ئۆزىنى ئىجرا قىلىدىغان گەپ، مىسال. ئىننەما، ھېلىقى قۇرئاندا بىر ئايەت بار. ھېلىقى فاھشاغا ئالاقىدار. ھېلىقى، أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم دېگەن بىر ئايەت بارچۇ. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويفسدون في الأرض دېگەن ئاشۇ بىر ئايەت بار. ئەنە ئاشۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاشۇ پىرىنسىپنى ئوتتۇرىغا قويدى. دېمەك، بۇ يەردە نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، جىنايەت ئۆتكەزگەن جىنايەتكە لايىق جازا بېرىش كېرەك دېگەندىكىنلا، بۇ ئىشنىڭ ھەممىسى ئاساسەن پۈتىدۇ. ھە، ئوغرىغا بېرىدىغان جازا ئاۋۇغان بولسا، بۇلاڭچى ئۇنىڭدىن ئېغىر جىنايەت ئۆتكەزگەندىن كېيىن ئۇنىڭغا بېرىدىغان جازانى، ئۆتكەزگەن جىنايەتنى جىڭغا سېلىپ، ئۇنىڭغا قارىتا جازانى بېكىتىدىغان گەپ. بۇ يەردىكى نەرسە بۇ يەنە. يەنە ئۇ قۇرئانى كەرىم، نۇرغۇن ئادەملەر سۆزلەۋاتىدۇ، قۇرئانى كەرىمدە پۈتۈنلەي ئۆزى ھەممە نەرسىگە ھۆكۈم چىقارغىلى بولمايدۇ. ھۆكۈم چىقىرىدىغان پىرىنسىپنى بىلمىگەنلىكى ئۈچۈن دەۋاتقان نەرسە ئۇ. ئۇ قۇرئاننى گۇناھلىماي، سەن ئۇ قۇرئاننى بىلمىگەنلىكىڭنى ئۆزۈڭ ئېتىراپ قىلىشىڭ كېرەك دېگەن گەپ. شۇڭا قۇرئاننى جىق تاتلا نېمە قىلىڭلار دېسە، ھېلىقى جىق كۆرۈڭلار دېسە، ئۇنىڭغا، ئۇنىڭ ئۈستىگە بۇ قۇرئانغا قىلىنغان تەپسىرنىڭ ئۆزىمۇ ناھايىتى قۇرئاننىڭ ئۆزىنى ۋەيران قىلىۋاتقان تەپسىرلەر بار بۇ يەردىچۇ. ئۇ قۇرئاندىكى مەزمۇننى بىلگۈسىز ھالەتكە ئەكىۋاتقان تەپسىرلەر بار. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ تەپسىرنى ئوقۇغان موللىلار ھېچبىر زامان ئۇ تەپسىرنىڭ ئىچىدىن چىقالماقلىق. ئادەتتە تەپسىر ھەممە نەرسىنى چۆرۈپ تاشلىۋېتىپ، قۇرئاننىڭ مەتنىسىگىلا قارىسا، بىر مەزگىل جېدەللەشكەندىن كېيىن ئۇنىڭ ئۆزىنى بىلالايدۇ ئادەتتە. شۇنى قىلمايدۇ. ئەخمەتجان قېرىندىشىم. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈنكى تېمىمۇ ناھايىتى ياخشى يىغىنچاقلىنىپتۇ. ئاللا رازى بولسۇن. ئەجىرلىك بولغايلا. بىزدە ھەقىقەتەن مۇشۇ چۈشىنىپ ئىبادەت قىلىش مەسىلىسىدە باشتىن ئاياغ بىر خاتالىق ئىچىدە ئىكەنمىزدە. شۇڭا پروگراممىنىڭ ئېلان قىسمىدىكى بىر جۈملىدە مايمۇنغا ئوخشاپ قالغانلىقىمىز ھەققىدىكى بىر ئوخشىتىش بار. ئىسلامنىڭ ئەسلىدە ئىبادەتنىڭ ئەسلىدىكى ماھىيىتىنى چۈشەنگەن بولسا، ئۇلار مۇشۇنداق قىپتىكەن دەپ، ئاشۇ ساقالدىن تارتىپ كىيىم-كېچەككىچە، داپتىن ناغرىغىچە، سۇنايغىچە ئوتتۇرىغا قويۇۋاتقان بەلگىلىمە پىرىنسىپلارنىڭكى نەقەدەر بىمەنە ئىكەنلىكىنى چۈشىنىش نېمىسى بولاتتى. ئەمما ئاشۇ مايمۇن بولغانلىقى ئۈچۈن، ئاشۇنداق قىپتىكەن دېگەن تەقلىدنى بىز دىن دەپ چۈشىنىۋالغان بىر چوڭ خاتالىقنىڭ ئىچىدىن چىقالماپتۇق بىز. توغرا. شۇڭا تەقلىد بولغانلىقى ئۈچۈن قۇرئاندا ماندا دېيىلىپتۇ دېسىمۇ، ئۇنى تەپەككۇر قىلىش، ئانالىز قىلىش، ئىزدىنىش كەم بولغانلىقى ئۈچۈن ئالدىمىزدىكى موللام نېمە دېسە شۇنىڭغا ماقۇل دەپ ماڭىدىغان بىر خاتالىقنىڭ ئىچىدە ئۆتۈپ كېتىپتۇق ھاياتىمىزدا. ئالدىنقى قىسىمنىڭ ئاخىرقى بۆلىكىدە قىسقىچە بىر نېمە دەپ ئىبارە قىلىپ ئۆتۈپ كەتتۇق. نۇرغۇن نەرسىلەردە ھېلىقى شەكىلگە ئېسىلغانلىقىمىزنىڭ دەلىلىدىن بىرسى نېمە دېسە، ئەگەر سىلەر ھاراق ئىچكەن ھالىتىڭلاردا نېمە دەۋاتقانلىقىڭلارنى بىلمىسەڭلار، نامازغا يېقىنلاشماڭلار دېگەن ئايەت بار، مىسالەن. ئەگەر نېمە دەۋاتقانلىقىڭلار، ھاراق قىسمىنى قويۇپ قويۇپ تۇرۇپ، نېمە دەۋاتقانلىق بىلمەسلىك توغرىسىدىكى ئايەتكە كەلسەك، ئۇ ھاراق ئىچىش شەرت ئەمەس ئىنساننىڭ. نېمە بىلەن مەست بولسا بولسۇن، ئەگەر ئۇ مەست ھالىتىدە نېمە دەۋاتقانلىقىنى بىلمىگەن بولسا، ئۇنىڭ نامازغا يېقىنلىشىشى چەكلەنگەن بولىدۇ ئاشۇ يەردە. ئەمدى ئۇنداقتا نادان ئىنسانلارمۇ مەستلەرنىڭ قاتارىغا كىرىدىكەن دېگەن جۈملىگە يېقىنلىشالايمىز-دە، ئەگەر ماھىيەت شەكلىدە قارىساق. ۋەتەندىكى ۋاقتىمىزدا ئاشۇنداق بىر مويسىپىتتىن بىرسىنىڭ، سوپىلار ھۇ-ھۇ بىلەن مەس، موللاملار قۇرئان بىلەن مەس، ھېلىقى قۇرئان ئوقۇش بىلەنچۇ. لىپاپ بىلەن مەس، زىيالىيلار كىتاب بىلەن مەس دەپ، ئاشۇ جەمئىيەتكە تەسىر كۆرسىتىدىغان يەتتە-سەككىز قاتلامنى ئۆزىنىڭ ساھەسىدىكى ئىش بىلەن مەس ئىكەنلىكىنى بىر نەسىھەتىدە بىزگە دېگەن ئىدى، بىر ئايرىم بىر ئۇچرىشىشىمىزدا. مانا ھازىر مۇشۇ يەرگە كېلىپ، مۇشۇ قۇرئاندىن نەزەر پروگراممىسىنىڭ 70-قىسمىغا كەلگۈچە بولغان ئارىلىقتا ئاشۇ ئادەمنىڭ گېپى قايتىدىن كۆز ئالدىمدىن ئۆتتى. ئۇنداقتا بىز زاتەن ھازىر نېمە بىلەن مەس بىز؟ نېمە بىلەن مەس ئىكەنمىز؟ ئالدىمىزدىكى ھەيۋەتلىك ئىماملارنىڭ، تارىختا ئۆتۈپ كەتكەن ئۆلۈكلەرنىڭكى ھەيۋەتلىرىنىڭ ئىچىدە مەس ئىكەنمىز-دە، نېمە دەۋاتقانلىقىنى تەسەۋۋۇر قىلغۇسىز دەرىجىدە. ھەتتا بەزەن شۇ تەپەككۇرنىڭ ئىشىكىنى چېكىشمۇ خاتا ئىكەن-دە. مەزھەپسىز ئۆلۈپ كەتسەڭ، دوزاخقا كىرىسەن دەيدۇ. ئۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەزھىپى نېمە؟ ئاندا دېگەندىكىلا ھوي ئېزىپ كەتتىلا دەيدۇ. قانداق ئازىمدا؟ ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشكەن بولساق، مەزھەپ نەدىن پەيدا بولدى؟ ئەگەر مەزھەپسىز ئۆلۈپ كەتسەك، جەھەننەمگە كېتىدىغان ئىش قىلىپ قالسا، ئۇنداق پەيغەمبەرنىڭ مەزھىپى نېمە؟ بۇنداق زىددىيەتلىك تەپەككۇرلارنى ئېلىپ بېرىشتىن قورقىدىكەن-دە ئىنسانلار. سەۋەبى نېمە دېسە، سەن قانچىلىكتە؟ نى ئالىملار ئۆتكەن، ئۇلار مۇشۇنداق دەپتىكەن، دەپ مۇشۇ ھەيۋەت بىلەن، ئاشۇ قۇرۇق مازا بىلەن بىزنى قورقاق سالىدىكەن. شۇڭا دوستلارغا، قېرىنداشلارغا يەنە تەۋسىيە قىلىمىز تەكرار تەپەككۇر قىلىشنى. ھەقىقەتەن بىز ئۇنتۇلۇپ قالغان ئىبادەتلەردىن بىرسى مۇشۇ تەپەككۇركەن. تەپەككۇرنىڭكى ئەقىل مەنبەلىك بولغانلىقى ئۈچۈن ئەقىلنىڭ غەرەز بىلەن بۇلغانمىغان ئاساستىكى پىكرىدە ھەقىقەتكە ئۇلىنىش، يەنى ئۇلىشىپ بېرىش نېمىسى، ھېلىقى مەنزىلى ئاساسەن ئورتاق بولىدىكەن. يولنى ھەر خىل ماڭىدىكەنمىز، ھەر خىل تەپەككۇر قىلىدىكەنمىز، ئەمما ھەقىقەت بىركەن-دە، تاپىدىغان نۇقتىمىز. شۇڭا تەپەككۇر قىسمىدا قېرىنداشلارنى تەكرار تەۋسىيە قىلىمەن مەن مۇشۇ پروگرامما مۇناسىۋىتى بىلەن. ئەنە مۇشۇ تەقلىدنىڭكى بەزى ماۋۇ فىقھىي ئەمەس-دە، ماقالە يازغان ئالىملارنىڭ نېمىلىرىدىن يىغىنچاقلىۋالغان قارىسىغا ئىبادەت قىلىشنىڭ جىنايەت بولىدىغانلىقىنى ئىلگىرى سۈرگەن ماقالىلەر بار-دە، مۇشۇ ئىسلام، مۇسۇلمانلار ئارىسىدا نوپۇز قازانغانلارنىڭ ئىچىدىكى ماقالىلەردە. يەنى مۇشۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىمىزدىمۇ قارىسىغا ئىبادەت قىلىش، ئۇ ئادەم گەرچە ئىبادەت قىلغان بولسىمۇ، فەۋەيلۇل لىل مۇسەللىننىڭ ئىچىگە كىرىپ كېتىدىكەن-دە. چۈنكى بۇ ئىبادەتتىن ئوتتۇرىغا چىقىدىغان نەتىجە بولمىغانلىقى ئۈچۈن. ئۇستازدىن ئاللا رازى بولسۇن، ھازىر يالغۇز قالغان بولسىمۇ، گەرچە قېرىنداشلارغا ئۆزى كۆنگەن سەللە تون قىياپەتلەر بىلەن تازا ئاۋۇزىنى لىشىفۇدەك سوزاپ، مۇڭلۇق قىلىپ ئوقۇپ بېرىپ، مانداق شەكىلدە قىلمىغان بولسىمۇ، ئەمما بىر ئەگرى ياغاچ بولسىمۇ، نىشاننى توغرا كۆرسىتىپ بەرگەن بىر يول بەلگىسىگە ئوخشايدۇ. شۇڭا باشتىن ئاياغ دەپ كېلىۋاتىمىز، خاتالىق نەدە دېگەن شەكىلدە ماھىيەتلىك ئىزدىنىش جەريانلىرىمىزدا يىغىنچاقلىغان جۈملىمىزدىن بىرسى، كۆرسىتىلگەن يەرگە قاراڭلار، كۆرسەتكەن بارماق ئەمەس دېگەن سۆزنىمۇ ئالاھىدە تەكىتلىدۇق. چۈنكى سەۋەبى، ئاشۇ مايمۇنلۇقتىن چىقالمايۋاتقانلىقىمىز سەۋەبلىك. ئاخىرقى كۈنلەردە بەزى قېرىنداشلار بىلەن مۇشۇ ناماز مەسىلىسىدە جىق تالاش-تارتىش بولۇپ قالدى. ھەتتا بەزەنلەرگە دادىل دېدۇق، ئەگەر سەمىمىي بولساڭلار، مۇشۇ نامازنى باشتىن-ئاياغ قايتا قاراپ چىقىڭلار. مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلەرگە قالدۇرۇپ كەتكەن ناماز مۇشۇمۇ؟ ئەقىل بىلەن تەپەككۇر قىلىپ باقىڭلار دەپ بىر قانچە نۇقتىلارنى ئوتتۇرىغا ئاتتۇق. ئويلانغانلار بولدى. بەزەنلەر قورقۇدى. قورقۇپ، بۇ ئادەم خەتەرلىك ئادەمكەن دېگەن شەكىلدە. ئەمدى ئۇ باسقۇچلاردىن ئۆتۈپ كەتتۇق، قېرىنداشلار. ھازىر ئەمدى بىز ساقلايلى دېسەك ۋەتىنىمىز، باغلىشىپ ياشايلى دېسەك، خەلقىمىز، بىللە بىر جەم بولايلى دېسەك، ئائىلىمىز، ھېچنېمىمىز قالمىدى ھازىر بىزدە. بۇنداق بىر ئەھۋال ئاستىدا ئالدىمىزدىكى يولنىڭ پەقەت ۋە پەقەت ئاللا كۆرسەتكەن يول بويىچە بولىدىغانلىقىنى قايتىدىن ھەممەيلەن بىر ئۆگىنىپ چىقىشىمىز كېرەككەن. ئەمدى بولسىمۇ تەقلىدچىلىكنى يىغىشتۇرۇۋېتىپ، سىياسەتتىن تارتىپ ھەممە ئىشتا بارچۇ بۇ تەقلىدچىلىك. سىياسەتتىمۇ شۇنداق. تىبەتلەر مۇنداق قىپتۇ، ئانداق قىپتۇ، ما مۇنداق قىپتۇ، كېتىۋېرىمىز. ئۇنىڭ ئىچىدىكى مەسىلىنى قانداق ھەل قىلدى؟ ئەسلى ماھىيەت تەرىپى بۇ. بولۇپمۇ شۇنداق روشەن دادىل ئوتتۇرىغا قويۇلغان پىكىردىن بىرسى، مۇشۇ زاكات مەسىلىسىدە مەن شۇنداق جىق ئويلاندىم، ئاجايىپ، خۇدايىم بېرىپتىكەن بۇ كېرىم ئۇستازغا بۇ تەپەككۇرنى دېدىم. يەنى چىقىمغا ئاساسەن مەسرەپ قىلىش، سەرپ قىلىش. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا شۇ چاغدىكى ئىنسانلارنىڭ ئېھتىياجى شۇنچىلىك بولغانلىقى ئۈچۈن 40تىن بىرى چىققانلىقىنى، بۈگۈنكى دۇنيانىڭ ئېھتىياجى بويىچە ئەگەر زاكاتتا تىزىملىككە ئېلىنغان سەككىز تۈرلۈك كىشىنىڭكى جەمئىيىتىمىزدىكى ۋەزنى، ئېھتىياجى قاتارلىقلاردىن ھېسابلاپ چىقىپ، بۇ يىل بىزگە مانچىلىك چىقىم بولۇشى كېرەككەن، ئالدىمىزدا مانداق ھەل قىلىش تېگىشلىك مەسىلىلەر باركەن دېگەن خەزىنىدىن چىققان خۇلاسىگە قاراپ تۇرۇپ، كىرىم قىلغان ئىنسانلارغا شۇنى ئېلان قىلىدىغانلىقىنى ئاجايىپ بىر ئەقىل ئىگىلىرى بولغان ئىنسانلار بولسا قايتىدىن تەپەككۇر قىلىپ باقسا بولىدۇ. مەن ئەسلى سوئال سورىسام بولاتتى، ئەمما سوئالدىنمۇ بەكرەك غىدىقلاش زۆرۈرىيىتىنى تۇيۇلدى. شۇڭا چۈشەنچىلىرىمنى بىراز ئورتاقلىشىپ قويدۇم. ئىسلام زاتەن نېمە ئىكەن دېگەن نەرسىگە قايتىدىن قارىغان ۋاقتىمىزدا، مەن مۇسۇلماننىڭ بالىسى بولغانلىقىم ئۈچۈن كىچىكىمىزدىن تارتىپ قۇرئان يادلاپ، مەدرىسىلەردە تىز چۆكۈپ چىققانلىقىمىز ئۈچۈن مۇسۇلمان ئەمەس. دىننىڭ ئەسلى ماھىيىتىنى چۈشىنىش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى چۈشىنىش، مىسالەن، قانداق ئىجرا قىلغانلىقىنى چۈشىنىش، قۇرئاننى چۈشىنىش، مۇشۇلارنى ھەقىقەتەن چۈشىنىپ يەتكەن ۋاقتىمىزدا قەلبىمىزدە بىر دۇق قالماي، ئۆزىمىز بىلەن ئاللاھنىڭ ئارىسىدا بىر ۋاسىتە قالمىغۇدەك دەرىجىدە بىر چۈشەنچىگە ھاسىل قىلغان ۋاقتىدىكى ئاندىن مۇسۇلمانلىق سالاھىيىتىمىزگە ئىگە بولالايدىكەنمىز. ئەلۋەتتە. شۇڭا مۇشۇ جەھەتتە قېرىنداشلارغا تەكرار تەۋسىيە قىلىمىز. دەرسلىرىمىزدە ئەلۋەتتە مۇشۇ باشتىن ئاياغ ھەر پروگراممىدا ئەڭ ئاز بىر قانچە نۇقتىلاردا ئاجايىپ دەۋر بۆلگۈچ خاراكتېردا مەسىلىلەرنى ئوتتۇرىغا قوياتىدۇ ئۇستاز. بۇنى شۇ سەل سەبرى بىلەن، ئىخلاس بىلەن تەپسىلىي ئاڭلىساڭلار، ئەزىز قېرىنداشلار، چوقۇم ھەقىقەتنى تاپالايسىلەر. مۇشۇ نېمىدە، مەن مۇشۇنى دەپ قوياي دېدىم. گېرمانىيەدە بىر ئاغىنىمىز ئۆز ۋاقتىدا مۇشۇ 5-6 يىل بولدىمكى، گېرمانىيەگە بارسام، بىر نېمىگە، بىر يەرگە ئىش، ئەمدى بىر ئانداق نېمىدە ئىشلەيدىكەن، بۇ بىبلىيوتېك دەيدۇ، ما كىتابخانىدا. ھە. ئىشلەيدىكەن، شۇ ئاشۇ كېتىۋاتسا بىر ئايال بىر سومكىنى كۆتۈرۈپ، ئاشۇ تۆپىگە چىقالماي، پەلەمپەي بىلەن شۇنداق تۇرۇۋاتقان ۋاقىتقا توغرا كېلىپ قېلىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ سومكىسىنى كۆتۈرۈپ، تۆپىگە ئەچىقىپ بېرىپ، ئاندىن كېيىن قىلسا، پويىز كېتىپ قالىدۇ. شۇنىڭ ئىككىنچى پويىزغا چىقىپ بارسا، 5 مىنۇت كېچىكىپ قېلىپتۇ. ھە. كېچىكىپ قالغاندىن كېيىن، ئەمما ئۇ ياۋروپا نېمىسىدە 5 مىنۇت كېچىكىپ قالساق، بۇنداق قىلساڭ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئۇ يەردىمۇ بۇنداق قىلساڭ بولمايدۇ دېگەندىن كېيىن، ئۇ ئۆزىنىڭكى ئەمدى ياخشى ئىش قىلغانلىقىنى، ئانىغا ياردەم قىلىپ ياخشى ئىش قىلغانلىقىنى ئانىغا دەپتۇ-دە. مەن مۇنداق بىر ئايال مۇنداق سومكىسىنى كۆتۈرەلمەي قىينىلىپ قېلىپتىكەن، مەن ئۇنى تۆپىگە ئەچىقىپ بېرىپ، چۈشكۈچىلىك ئارىلىقتا مۇنداق پويىز كېتىپ قېلىپ، كېچىكىپ قالدىم دېگەندىكىن، ھە، سەن ياخشى قىپسەن، بوپتۇ، دەمدىكىن دەپ بارغان قىلغان گەپ ئەمدى. دېگەندىكىن شۇنى دەپتۇ-دە، نېمە ئىش قىلدىڭ ئۇنى دەپتۇ. ئادەم. ئۇ بىبلىيوتېكىنىڭكى نېمىسى. ھە، ھە. نېمە ئىش قىلدىڭ دەپتىكەن. ئاللا تائالا ئۆزى ياخشى ئىش قىلىڭ دېگەن، ئۇنىڭ ئۈچۈن قىلدىم دەپتىكەن. ئادەم نېمە دېگۈدەك؟ سەن ئاللا ياخشى ئىش قىلىڭ دېمىسە، داۋاملىق يامان ئىش قىلاتتىڭمۇ دەپتىغۇ. بۇ ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدە ناماز ئوقۇ، روزا تۇت، زاكات بەر دېگەن بۇ سۆزنىڭ ئۆزى ھېلىقى ئېشەككە ھېلىقى جۇۋالدۇرۇزنى تىققاندەك گەپ ئۆتمىگەن ئادەمگە دېيىلگەن سۆزلەر. ئاللا تائالا مۇشۇنداق بۇيرۇپتۇ، ئۇنىڭ ئۈچۈن قىلدىم دېگەن شەكىلدىكى مانداق نەرسە، بۇ ھېلىقى گەدەنكەش دەيمىزغۇ بىز. مانداق ئادەمگە دېيىلگەن سۆزلەر بۇ. ئەسلى قۇرئانى كەرىم نېمە دېگەن ۋاقىتتا، سۈرە پاتىھەدىن چىقىدۇ. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېگەندىكىنلا، ئۇ قۇرئاندىكى نەرسە ھېچبىرسى مۇشۇنداق ئېتىراپ قىلىشىڭ كېرەك مېنى دېگەن ھېچقانداق نەرسە يوق، ئاللا توغرۇلۇق. ئۇ يەردىكى نەرسە پەقەت ئېتىراپ. ئانداق ھېلىقى، ما مۇشۇنداق تونۇشۇڭ كېرەك دەپ بۇيرۇق بەرگەن بىر نەرسە يوق. بۇيرۇق بەرمەي تۇرۇپ، پەقەت ئېتىراپ قىلىدىغان بىر خۇلاسە ئۇ يەرگە يېزىقلىق. مىسالدا، پۈتۈن كائىنات ياراتقان ئاللا. بىز زادى ئىبادەت قىلىشقا كەلسە، ئاشۇنىڭغا ئىبادەت قىلىشىمىز كېرەك دېگەن بىر كاللىغا مانداق ئۇقۇم كېلىدىغان گەپتە. شۇ ۋاقىت نامازچۇ دېگەن ۋاقىتتا بايىتى مەن دېگىنىم شۇ. بۇ شۇنچىۋالا كائىناتنى ياراتقان، شۇنداق بىزنى ياراتقان، بىزگە ئىشقىلىپ، ھەم ساناپ تۈگىتىپ بولالمايدۇ. قۇرئانى كەرىمدە شۇنى دېگۈلۈك، ئاللا تائالانىڭ نېمىتىنى سانىماقچى بولساڭ، ھەرگىز ساناپ تۈگىتىپ بولالمايسىز دېگۈلۈك. شۇنداق قۇدرەتلىرى، ھەر نەرسىنىڭ ئۆزىنى بىز سانىغان ۋاقىتتا ھېچبىر زامان ساناپ تۈگىتىپ بولالمايمىز، مىسال. مۇشۇنداق بولغان بىر زات بولغاندىكىن، بىز تەبىئىي ھالدا ئۇنىڭغا ئۆز ئىختىيارلىقىمىز بىلەن ئۇنىڭغا ئىبادەت قىلىشىمىز، تەبىئىي ھالدا ئۇنىڭغا ھېلىقى ياخشى ئىشنى ئانداق تەبىئىي قىلىشىمىز، بىز ئۆزىمىزنى ئىنسانلىقىمىزنى ئىچىمىزدىن چىقىرىپ. ئىنسانلىق نۇقتىسىدىن زادى مەن ياخشى ئىش قىلىشىم كېرەك، بۇ ئىنسان تۇرسام مەن دېگەن مانداق نۇقتىدىن چىقىپ تۇرۇپ ياخشى ئىش قىلىش، بۇ ئۆزى قۇرئانى كەرىم بۇنى دەيدۇ دېگەن گەپ. ياخشى ئىش قىلمامسەن سەن، ئەي، قانداق ئىنسانسەن دېگەننىڭ ئۆزى دېسە، گەپ ئۆتمەيدىغان ياغاچ قۇلاق. ئاشۇ تېرىسى، ئېشەك تېرىسىنىڭ قېلىن ئادەم دېگەن بېگىزنى تىقىپ تۇرۇپ، نېمىشقا ياخشى ئىش قىلمايسەن دېگەندەك بىر سۆزلەر بۇ. ئەسلى ئىنسان بولغاندىكىن، بىر ئادەم مەن ھەقىقىي ئىنسان دېگەن ۋاقتىدا، ئۇ يەنە بىر ئادەم قىينىلىۋاتسا، تەبىئىي ھالدا ئۇنىڭغا ياردەم قىلىش كېرەك ئۇ ئادەم. ئۇنى ھېچبىر ئىنسان شىكايەت قىلماسلىقى كېرەك، ئۇنىڭ قارشىسىدا ھېچ نەرسە تاما قىلماسلىقى كېرەك. مەن شۇ ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىنسانلىقىنى نامايان قىلىپ كېتىۋېرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى بىر رىۋايەت بار، مەيلى ئۇ نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭغان يولدا بىر ئادەم ئارقىسىدىن ئۆزى بىراز ۋاقىتتىن كېيىن ماڭسا، ما يولدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېڭىپتۇ دەپ بىلەتتى دېسە، بىر قىسىم ئاشۇنىڭ شەرھلىگەن ئادەم قانداق قىلدى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇنداق بىر ئېسىل بىر پۇرىقى بارتى، شۇ پۇراق قېلىپ قالىدىكەنتۇق، ئۇنىڭ ئارقىسىدىن ماڭغان ئادەم شۇ پۇراقنى، ھە، مانىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېڭىپتۇ دەپ ئاينداق بىلەتتى دەيدىغان ئاينداق گەپنى قىلدى. ئۇنداق ئەمەس. ئۇ يەردە ئاشۇ رىۋايەتنىڭ ئۆزىدە بار. ئىماتەتۇل ئەزا ئەنىت تەرىق دېگەن بىر ئىبارە بار. ئاشۇ رىۋايەتلەردە. ۋە ئەدناھا ئىماتەتۇل ئەزا ئەنىت تەرىق دېگەن ئىبارە بار. ئىماننىڭ ئەڭ تۆۋىنى يولدا ئىنسانلارغا زەرەر بېرىدىغان نەرسىلەر بولسا، ئۇنى يولنىڭ كانارىغا تاشلىۋېتىش، بۇ ئىماننىڭ ئەڭ تۆۋەن دەرىجىسى دەيدۇ. پەيغەمبەر بولغان كىشى يولدا ماڭغان ۋاقىتتا، يولدا ئىنسانلارغا پۇتلىشىدىغان نەرسىنى يولنىڭ كانارىغا چىقىرىۋېتىپ، ئانداق ماڭغاندىن كېيىن ئايىغىغا قاراپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېڭىپتۇ دەيدىغان گەپ ئايدا. پەيغەمبەر ئۆزىنىڭكى بىر ئىنسانلىقىنىڭ ئۆزىنى ئايدا ئادا قىلىپ كېتىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، ئىنسان يولدا ماڭغان ۋاقتىدىمۇ ئادەتتە قىلىدىغان ۋەزىپە بار دېگەن گەپ. مەن ئىنسان بولسام، باشقا ئىنسانلار كېلىپ ماڭا پۇتلىشىپ كەتسە بولمايدۇ دېگەن بىر نەرسە كاللىمىزدا بولۇشى كېرەك دېگەن گەپ. يەنى قۇرئان ئىنساننى ئۇ قەدەر ھېلىقى بىر مۇكەممەل بىر ئىنسان بولۇشقا چاقىرىدۇكى، ئۇ ئىنسان ئۇنى قىلغان ۋاقتىدا ھېچبىر زامان مۇشۇ ئىشنى قىلسام ئاللا رازى بولىدۇ، ئاللا ساۋاب بېرىدۇ دېگەننىمۇ ئۇ ئېسىگە كەلتۈرمەيدىغان گەپ. مەن ئىنسان بولغاندىكىن مۇشۇنداق توغرا ئىش قىلىشىم كېرەك دەپ قىلىۋېرىدۇ. توغرا ئىش قىلغان ئادەمگە ئاللا ساۋاب بېرىدۇ، ئاللا رازى بولىدۇ ئۇ ئادەمدىن. سەن بىرىنچى ئىشنى توغرا قىلىسەن ئۇ يەردە. ھېچ نەرسە كۈتمەيسەن، ئىشنى توغرا قىلىشنى بىلىشىڭ كېرەك. شۇڭا بۇنى ھېلىقى ئۆتكەندىكى نېمىلدىن دېدۇق. ھېچبىر زامان ئىنسان ئاللا رىزالىقىنى، ساۋابنى، جەننەتكە كىرىشنى، جەھەننەمدىن قۇتۇلۇشنى بىرىنچى ئورۇنغا چىقىرىۋالماسلىقى كېرەك. ئىشنى توغرا قىلىشنى بىرىنچى ئورۇنغا چىقىرىش كېرەك. توغرا ئىنسان بولۇشنىڭ ئۆزىنى بىرىنچى ئورۇنغا چىقىرىش كېرەك. ئۇ ئادەم توغرا ئىنسان بولغان ۋاقىتتا ئىشنى توغرا قىلىدۇ. توغرا ئىشنى قىلغان ئادەمدىن ئاللا رازى بولىدۇ. ئاللا رازى بولغان ئادەم جەننەتكە كىرمەي نەگە بارىدۇ؟ شۇڭا ھېلىقى بۇ ناماز ئوقۇغانلارمۇ مېنىڭكى ئىچىمنى سىقىلىپ كېتىدىغان يېرى شۇ. ئوقۇيدىغان نامىزىڭ ئىككى رەكەت، 2 مىنۇت ئىچىدە ئوقۇپ بولسا، 1 سائەت دۇئا قىلىپ، خۇدانىڭ بېشىنى ئاغرىتىۋاتىدۇ بۇ ئىنسانلار. ئانى ۋە مانى ۋە سېنىڭ دېگەن ما ئىككى رەكەت نامىزىڭنى ئوقۇپ بەرگەن تۇرسام مەن ساڭا، سەن ئۆزۈڭ ماڭا نېمىشقا بەرمەيسەن دەپ خۇدانى ياقىسىغا ئېسىلىدىغان گەپتە. قۇرئاننىڭ قانداق بىر يېرىدە، مىسال، قايسى بىر پەيغەمبەر بىر مانچىلىك ۋاقىت قولىنى كۆتۈرۈپ تۇرۇپ دۇئا قىلدى دېگەن بىر يەر بار، مىسال. رىۋايەتتىمۇ يوق بۇ، ئادەتتە. دېمەك، بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئۇ سەن ھېچقانداق قارشىلىقسىز قىلىشىڭ كېرەك ئۇنى. ئىنسان بولۇش سۈپىتىڭ بىلەن قارشىلىقسىز قىلىشىڭ كېرەك ئۇ توغرا ئىشنىڭ ئۆزىنى. ھەر ئىنسان توغرا ئىش قىلغان ۋاقتىدا سەن جەننەتنى شۇ ۋاقىتتا تەسەۋۋۇر قىلساڭ بولىدۇ. مەسىلەن، لوندوننىڭ ئۆزىدە ھەممە ئادەم توغرا ئىش قىلغان ۋاقتىدا لوندون نېمىگە ئايلىنىدۇ شۇ ۋاقىتتا؟ جەننەتكە. جەننەتكە ئايلىنىدۇ. يەنى جەننەتكە مۇشۇنداق ئىنسانلار كىرىدۇ دېگەن گەپ. توغرا ئىش قىلغان ئىنسانلار. ئېشەكنىڭكى نېمىسىگە بىگىز تىققاندەك، ئۇنىڭغا سەن ما توغرا ئىش قىلماسسەن، ما نېمىشقا مانا خاتا قىلىسەن دەپ سانچىپ تۇرمىسا، گەپ ئاڭلىمايدىغان بولۇپ كەتكەن ئىنسانلاردا ھېلىقى ئۇ قۇرئاندىكى ئاشۇ بۇيرۇقلار ئاشۇنداق ئىنسانلارغا قارىتىلغان. ئەي، مانى قىلمامسەن، فَوَيْلٌ لِلْمُصَلِّينَ دەپ تۇرۇپ، ئاشۇ زادى ئاشۇنداق ئۆزى ئۇنىڭغا. بولمىسا ئۇ قۇرئاندا ئۇنچىۋالا ئېغىر ئىبارىنى كېلىشى ئەسلا مۇمكىن ئەمەس. ئەمما ئىنسانلارنىڭكى تەبىئىتى ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن ئانداق گەپنى. بولمىسا قۇرئاندا كۆرسەتكەن ئىنسان بولغان ۋاقىتتا ئۇنىڭ ھېچقانداق گەپ كەتمەيدۇ دېگەن گەپ. مۇشۇ بالا تەربىيەلەۋاتقان، ئاتا-ئانا بولۇۋاتقان ئىنسانلار بولسا، بالىلىرىنىڭ ئىچىدە بىر نەرسە ئانى قىل بالام، مانى قىل بالام دەپ دەسلەپتە دەيمىز. ئەمما بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن، بالام دېمىسەممۇ، قىلسام بولمامدۇ، قارام يا تۇرسام، بۇ ياندىن بۇ يانغا ئېلىۋەتسەڭ بولمامدۇ بۇ ئىشنى؟ ماڭا يۇغۇشتۇرۇۋەتسەڭ بولمامدۇ دەپ بەزەن قاقشاپ قالىمىز-دە. ئەسلى ئاشۇ يەردە ئاشۇ بالا شۇنى كۆرگەندىن كېيىن توختاپ تۇرۇپ، مەن مانداق بولغانلىقى ئۈچۈن مانداق قىلىشىم كېرەك دېگەن نەرسىنى ئاڭقىرالايدىغان سەۋىيەگە يەتكەن چاغدا بالا ئاندىن كېيىن بىز رازى بولىدىغان بالىغا ئايلىنىدىكەن-دە. ئەلۋەتتە. ئاشۇنىڭ مىسالى، بۇ كىشىنىڭ كۆرگەن ئىشى ھازىر. ئۇ بالىغا ئا ئىشنى قىل، ما ئىشنى قىل دېگەننى بۇيرۇقنى ئۆگىتىش ئەمەس، ئۇ يەردىكى نەرسە. ئۇ نەرسىنىڭ ئەھمىيىتىنى ئۆگىتىش لازىم. ھە. ئۇ بالىغا توغرا بىر پىكىرنىڭ ئۆزىنى ئۇنىڭ ئۆگەتكەن ۋاقىتتا ئۇ بالا تەبىئىي ھالدا شۇنى قىلىدۇ. مىسال. ھازىر ئەمدى بىز ئاساسلىقى رىۋايەت ئېكىۋالى، بۇ رىۋايەت ئاساس قىلغان دىن، قۇرئان ئاساس قىلماي. ئۇلار ئاساسەن شۇ تەقلىدكە بەك ئېتىبار بېرىقلىق، قال، قيل، ئۇ، بۇ دەپچۇ. تەتبىق، يەنى سىلى دېگەن پىرىنسىپلارنى تەتبىقلاش. بۇ تەتبىق ئېكىۋالى ئاساسلىقى ئاشۇنىڭدىن بىر نېمە چىقىرىپ، ئۇنى قانداق تەتبىقلاشنى ئۆزىنىڭ ياشاۋاتقان جەمئىيىتىگە. 99% بىلمەيدۇ بىزنىڭ موللىلىچۇ. ئۇنداق دېسەك، سەن بەك ئالىم بولۇپ كەتتىڭمۇ دەيدۇ. بىزنىڭ بۇ ئىشنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن تىرىشقان، مەن دېدىمغۇ، 35-40 يىلغا يېقىن بولۇپ قالدى ھازىر. بۇ قەدەر يەنە بىزنىڭ ئالدىمىزدا مۇشۇنداق نۇر، ھېلىقى مېنىڭكى جىق يەرلىرىمنىڭ ئۆزى مۇشۇ پىقھىي كىتابلىرىدىن، مىسال، نېمە، ھىدايە شەرۋاقاينىڭكى ئالىملىرى بارغۇ، ئاشۇ ئالىملاردىن ئۆزى جىق نەرسە ئۆگەنگەن يېرىم بولدى. ئىمام شاپىئى، ئىمام ئەبۇ ھەنىپە دەيمىز. ئاشۇ ئىنسانلار شۇ ۋاقىتتا شۇنداق پىرىنسىپقا ئاساسەن، ئانداق ھېلىقى، بەزى خاتا بولسىمۇ، ئىنسان بولۇش سۈپىتى بىلەن خاتالىقمۇ بولىدۇ. ئەمما ئاشۇنى تەتبىقلاش ئارقىلىق ھۆكۈم چىقىرىش ئاشۇ يەردە بولغاندا. دېمەك، ئاشۇلار پىرىنسىپنى بىلگەن. ئۇ پىقى، ئۇسۇل پىقىنى ئوقۇغان ئىنسانلار پىرىنسىپنى ئۆگىنىشى لازىم ئۇ يەردە. توغرا. ئۇسۇل پىقىنىڭ ھەممىسى پىرىنسىپ ئۆگىتىدۇ، ئاساسەن. شۇ پىرىنسىپنى ئوقۇپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ھېچقانداق ئىشلىتەلمەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئۇ تەييارنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئانى قىلغان، ساھابە مانى قىلغان دەپ ھېكايە ئوقۇپ بېرىشنى ياخشى كۆرىدۇ بۇ خەق. مەسىلە ھەل قىلىش ئەمەس بۇلارنىڭكى مەقسىتى، ھېكايە ئوقۇپ ئۆتىدۇ دۇنيادا. توغرا. ئۇنداق بولسا، ئۇستاز، شۇ بۈگۈن ئاساسلىقى شۇ، ئىسلام زادى شۇ، بىز كۆرۈۋاتقان خەقنىڭكى، بىز ئىبادەت دەپ، ئەرەبلەرنىڭ ئادىتىنى ئىبادەتكە ئايلاندۇرۇلۇپ ئېلىپ ماڭغان نەرسىمۇ ياكى بولمىسا قۇرئاننىڭ ئۆزىدىكى نەرسىمۇ دېگەن تېمىدا خېلى ياخشى تەپسىلىي توختىلىپ بەردىلەر، ئاللا رازى بولسۇن. باشقا بىر سوئاللارمۇ يوق ئوخشايدۇ قارىغاندا. بولدى، مۇشۇ يەردە. مەھمۇد بىر قېرىندىشىمىز، ئەسسالامۇئەلەيكۇم، ئاللا رازى بولسۇن، بەك ياخشى كېتىۋاتىدۇ دەپتۇ. ئاللا بۇ قېرىندىشىمىزدىن رازى بولسۇن. قوللاپ قۇۋۋەتلەپ قىلىۋاتقانلار كۆپىيىۋاتىدۇ. بىزنىڭ مەقسىتىمىز بىزگە ئەگىشىڭ ياكى كېرەم زاھىر ئۇستازغا ئەگىشمەڭ ئەمەس. شۇ كۆرسىتىۋاتقان قۇرئانى كەرىمگە ئەگىشىپ، شۇنىڭدىن پىرىنسىپنى چىقىرىپ، تەقلىد ئەمەس، تەتبىقنى ئاساسلىقى، تەتبىقلاشنى ئۆگىنىشنى مەقسەت قىلىۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۆزىمىزگە نېمە توپلاش نىيىتىمىزمۇ يوق. ھېچقاچان بولۇپ باقمىدى. ھەتتا ئايرىلىپ قېلىۋاتىمىز ئۆزىمىزنىڭ يېقىنلىرىدىن مۇشۇ ئىشنى قىلىمىز دەپ. ئەمدى چاتاق يوق بۇ جەھەتتە. ئاللا رازى بولسۇن. ئۇنداق بولسا بۈگۈنكى مەزمۇن مۇشۇ يەرگىچە بولىدىكەن. كېلەر سائەتلىك پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولسۇڭلار قېرىنداشلار. 72-سانىمىزدا كۆرۈشكىچە. سىلەرگىمۇ رەھمەت. مۇنداق بىر سورۇننى ھازىرلىغانلار ئۈچۈن. كېلەر ھەپتە قىلالمايمىز، ئەمما ئۇندىن نېرىقى ھەپتە قىلارمىز، خۇدايىم بۇيرۇسا. مەيلى، مەيلى. ماقۇل ئەمىسە. بولدى، ماقۇل. 72-ساندا كۆرۈشكىچە ئامان بولسىلا. ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم.